Praise the Lord. This is CTDM, the Superior Throne of Praise. I welcome you all in the name of Jesus Christ to the ground of grace. Hallelujah. You are most welcome below. You are most welcome to the ground of grace. The ground of supernatural grace. The ground of supernatural grace. Hallelujah. Amen. Do. Jesus Christos goitayu. Nafti manfas ናይ ክርስቶስ አጸብቅካ ምእታው ምስ ጀመርካ ናይ በሐቂ ምእታው ምስ ጀመርካ እድለኩም ደለኹ ሽዑኡ ከመይ ጌርካ ኢኻ ናት መንፈሳዊ ዓለም ተኣቱ ጽሩይ ምስ ኮነልካ ሃሌሉያ ከመይ ጌርካ ናት መንፈሳዊ ዓለም ከም ተኣቱ ጽሩይ ምስ ኮነልካ ኣብኡ ኣቲኻ ኸኣ እዝነትን ምግባር ምስከአልካ በትመለኮት ጌርካ ዕድለኩም ደለኹ ድበዝ حسب ነቲ ናይ መንፈስ ቁም ነገር እንታይ ኮይኑ ከም ደይረኸቦ ከይተረፈ ትምኽንያት እንታይ ደኣ ኮይኑ ከለ እንታይ ደኣ ኮይና ከለ ተልካሲ ወላ ትምኽንያቱ ኢኻ ትረኽቦ እትረፍ ደንሱ ኣትዩ ድዩ ኣተወና መንፈሳዊ ዓለም ክትፈልጦ ሃሌሉያ من آتو من آتون كتلاليوسي قلع دبالة أخوانالك أبتنا ملكوت عالم إدلكم دلخو حجي لو معلتي بمكفالكم أبتنا ملكوت عالم سخمي غير كأخا تآتو بحقي نسبات أبتنا ملكوت عالم آتيهم دلو يمسلميو دارغان كلهم كل سبزي أنا داني دحريهم أمدا بروفيت كا بروفيت بيجي شوف الله دحريهم مستناغفو خمسة خات بالنيركا زخا ايلكا انا دا هم غير انا دا باستر اندي انا دا اني نبي اندي انا دا اونجلاو اندي نو انا دا خمي حجي ازي سقع كندزي يو رقيق ابتي سايكا دغاغيكا دلخا يمسلكا مس املاح دلخا امسلكا ابتنا كريستوس دلخا امسلكا سقاب اتن حدن كلتن سلسن دلوانا ملكوت حقتات اصريخا سقع بأندي حلفك حج أستدي أمس مزاقهم نزئن رقاقتي إخم ترخبوهن شعونا عن مسقبر كاين إذن ملكوت مساخا مخانسي عبو قدايا يكونن تملكوت مساخا خونسي صعرن هالكن يقولون تملكوت مساخا خونسي نفسها مبحجار أيدليكا صغرخا ممنجاج أيدليكا إذي ولا حانت أيدليكا ولا حانت قلتم يقولون إتن نتبتات مسرخاب كاين سكوهم بلون طاهم دلو نتن نتبتات ناي ملكوت مسرخاب كاين نتن قوم نجر مسرخاب كاين بلوه أبتنا منفس عالم أبو أوبريت كتجبر قليل نجريو هاللويا آمين دو يسوع كريستوس قويتايو praise the Lord كبرين منفس قدوس እግዚአብሔር አምላክ ይባረክ ኣብ ዋትስአፕ ተካፈሉ ዘለኹም ድምጽ ይስማዓኩም ኣሎ I hope so ኣብ ቴሌግራም ዘለኹም ድምጽ ይስማዓኩም ኣሎ እስከ ምልክት ገወር እንድሕር ሰምዑ ኣለኹም ዝ ድምጽ praise the Lord hallelujah ነተን ነጥብታት ናይ መለኮት ክንሪአን ኢና ተን ነጥብታት ናይ መለኮት ኣብታ ክርስቶስ ድሞተንን ኣብታ ክርስቶስ ድሞታን أبتا كريستوس دتنسأن أبا مقصرين تنتبتات حدن كلتن سلسن دبهلا إذن نتبتات زيادة منفساوي دقبرخا أب كريستوس كتأتو دخلخا نكريستوس كا أب نفسخا خسرت دخولو أب نفسخا سريتو خا تسد دخولو دبل خلو كقبرالكا دخولو وانا دقورو أب نفسخا سفرها دهلو أب نفسخا هاللويا
أملاح مسخاهم دلوسي درمسس دقوبرو كل سب كريئو درقة ألودي بحالو نقر دقوبرو نتبتات إذن نتبتات زي أتنسي بمنفس كستوع علن بمنفس كريئن صلى الله كاب هو تتاخ وصم أنتي كاب حشوية وصم أنتي كاب تنصواي وصم أنتي إذن قم نقر زي أتن كوتا أنت تقلت عليه إذن قم نقر زي أتن نتبتات أنت تقلت عليه نابت ملكوت تأتولن أتو ملكوت كأنا بنفس خاد أتولو نسخان ملكوتن حدا أكل تخونلو أتو كريستوس كجبرو دخل أب نفس خا دجبرلو قم نقر كوتا أنت تقلت عليه أقول ما عملاقي قريب كذا الله حج هاللويا حجنا حتتنا دلنا إذن نتبتات زيئة كستوع علن إذن نتبتات زيئة كستوع علن يمثلني إن يرمبر أنسي كريستيان أين بركون كي كون هوتنا نزيئن كنستوع علن نايب حقنا كريستيان كن كون هاللويا اطلع الله بيا بيا نايب حقي كريستيان كون حقني كريستيان كون كوغار في وضع الساب والكمان بررمان دعوتهم نمدري كلنا كن عبدك بعني تناي حل نجر ناي منفس تناي منفس كم نجر تناي منفس حقدا تناي منفس ناي ملكوت الجبار زيادة تجلس عليه بمنفس كريان بمنفس كريان بمنفس كريان بمنفس كريان بمنفس كريان بمنفس كريان أصلى الله فيا in the mighty name of Jesus. تجهر جبرين أجابتك تبلز يوكافتي مدامايا نبوتن تنسين يسوس كويتنا نقرستك ست يوم ما بقرخا حترسي عن توقعو تازا تنزعو يسوس مقازئو مدري كلنا تقندقم نجر تقند عيني ناي ملكوت النت كتقلت علي كان غير كاسي منفس دم لو وسط قوه بيا كبرينا مثل أسر كفرك بالخدان عجش فطرت بمتعك بأمل خوي سجدتي كفرك حقويتي فعلت ما فاس زمان بي محضر منفت كوين الله تمسكت ما فاس تقني مزني ناي ملكوت النت كرخبا أتصل الله Fire! In the mighty name of Jesus Christ. Hallelujah. كريستناغا طريقم نجرو كريستناغا انت دي سرعتو كريستناغا بين دي مجدو هاليلويا هوات بمنفس انت تكبرو ارتيخا من برقدمك هاي ملكو ارحم وغنيو كريستنا
ሃሌሉያ እስከዚ ሐዋርያ ጳውሎስ ዝበሎ ቃል መጀመርያ ከም ብበልኩም ብዛዕባ ዝንመሃረሎም መዓልቲ እዚ መሰረቱ ክኸውን እዩ ብዙሓት ሰባት ንሐዋርያ ጳውሎስ ክፈልጥዎ ኣይክእሉን ነይሮም ገሊኦም ኣምሰሉ ይመስሎም ገሊኦም ደይ መንፈሳዊ መስሎም ገሊኦም ደይ ሐዋርያ መስሎም ገሊኦም ከምቲ መስሎም ኣብ ኣምላኽ ግን ቦትኡ ኣጽቢቑ ዓብ ቦታ እዩ ሃሌሉያ ብዙሕ ግዜ ክዛረብ ከሎ ካብቶም ቀንዲ ሐዋርያት ዝበሃሉ ምስ ኢየሱስ ክርስቶስ ምስ ጎይታና ዝበልዑን ዝሰተዩን እኳ እዚ ኣይሓምቕኒ ካባታቶም ዝያዳ እኳ ልዕሊኦም እኳ ፍረለኒ ይብል እዩ ሐዋርያ ጳውሎስ በታ ኣምላኽ ደሃቦ መዐቀን ማለት እዩ ኣብ ካልኣይ ቆሮንጦስ እንድሕሪኢኹም ፍቕዲ 12 ምዕራፍ 10 ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 10 ፍቕዲ 12 مستهم قلب علاتهم نرؤسهم دنقدو رؤسنا خنقصر ويس خنا معراري اين دفرنينا نحن كنا نعقون دلناتي منفساونت انا سيب عليكم كل منفساوي ادبل دلخو نسو اب نفسي دغورو نسو دبلني نسو تقمطني نسو دلاخني انا يخبلهم دري دلو هاللويا بعلنا كنا الوم معناته كم تمغليهم كم سغان مالالس مسلم ግን كم سغا كونان تمغليهم كان مسانا خلص حدث ወይ ድንዑ ይደረቡ ከማን አይጠቀምኒ ነሩ ሕጂ ግን ኣብቲ ርሑቕ መስከደሲ እዚ እንታይ ደአዩ ተለውጥና ገለመለ ድብል ነሩዎም ሕጂ ብዛዕባ ክዛረ ኮለ ዳይሉ ምስቶም ገለ በዓላቶም ንርእሶም ዝንእዱ ርእስና ክንቆጽር ወይስ ከነ ማዓራሪ አይንደፈርኒና ገና ከንሳቶም በዓላቶም ብነፍሶም ንርእሶም ካብ ዝልክዑ بنفسهم كأن رؤسهم قبضهم معراري أمره يقولون تام على إذا كريستوس كي يقولوا أب نفس خاتي أنا كله تبلكاسي إذا أمو إذا أديت الله إذا أدي عشرين تيو يدل دلله كريستوس كي يقولوا بعلم رؤسهم دبل دلله إذا كريستوس ده بلا خلّه ده جبر خلّه ده سرح خلّه ده مسكر خلّه هاللويا ده مسكر خلّه مالتوي آمين ده يسوع كريستوس قويتايو Praise the Lord. حكمت لي حجي حوالي باولوس كما يقول كاسي نابتي أملاخ دبلك خم تخون نحن قنا نباخاتكم قسع أن نركب قوى بتا أملاخ دهبنا درت ملك عمس فرمبر بدأ يلك عين مكحنينا سقعنا باخاتكم أن بس حدو لدلو اتي كريستوسي أب نفسنا سريحوس أن هلا كمان سالات سريحي بمنفس غيرنا نعخاتكم كابي أوتيناكم اسخا حقيقة قال عندي خان يركا أو حجين هي وقت كاتلويتو اسخا خابي متيخي تذكري اسخا إلومسي الله ومحده زي مليونات دخون سبات كابت معهم ناس علمات منشتهم دمتوهم بكريستوس غيرهم حجي إذا كله غيره خلوا بأناسي بوين أنا مكحمبر بتي برأسنا يكون نعم نحن بتي أب نفسنا خوين دقورمو اسخاتكم كمان نهلكم متيخم نهل كلامات إخا زي كليت متيخي تريوا لهم زغلوا هزبسي انتاي قبرالو سي انتاي خونا اللي بهوتي بخداني غيرهم بختاي غيرهم تدقورو كوي دريهم بصلالو تي بختاي كنتي سب متي لرأيو حجي أنا سبرسايكم كنت بتخلصوا سام نفسي دقورو غيري ايه اتانتون حواري باولوس هاللويا نحن قلنا أنا واخدكم كسع ان ركب دولو دولو نعخاتكم سي ناب قويتا خصع نمصاكم مالتيو بتأملق ذهبنا درت ملك عمس فرنبر بزي لكعسي اين مكحنينا نابخاتكم كم دي بصحناس بعلاتنا انبزا اين مطاطرن اينا نعخاتكم سب بقويتا غيرنا بمنفذ غيرنا خيم صاناكم كلنا تمنفذ نفسكم كي سرح كله نسخاتكم كابو غيركم كي دحانكم كلكم كي رخبكم كلكم سي ازي قويتا مسايلو انا قوي انا ود املاخي ود ود خمتي زي حواري اين بلنينا نحنا اسخاتكم دي رخبكم تدخون سي اين بلنا نيرنا حجي كن ابانا خم دلسي نهلكم ندوسكم مساخر اسهم قامتكم يدل دلو كان زي بيد بروفيت كاكاندر يوخن دي سبب متيل حجي سي بروفيت كاكاندر سي املاخ يتقمل ديو ني املاخ دي ايكون اختبلا يتخدني خا زي بيد ندو خن دي متيو مالو هاللويا اذا خم مالتي سخم نهلكم ندوسكم فري اسخاتكم ديهم حتم حواريانتي نسخاتكم ديهم عيوي فرعيوي سقع باخاتكم سي بس يحلخو نباخاتكم كي بصحكو ايكونكون اذا كريستوس اب نفسي كوينوس اذا قبرالو دول دلخو تدولو دلخو سي اسخاتكم يخوم نهلكم سخوم حيث حالكن نهلكم دبال دي اللي خلصي منفساوي مسلو
إذن كل عالم دبتصح تصقى دلو قبقات دلو قال ملي انترناشنال قال ملي يلوت نتنفسو دخدنا اطفقو بقالاتو غيرو دخدنا سي اطفقو زي حوارات تبلي مصغاب سينو نبي تبلي مصغاب سينو زي عالم لخاوي تبلي قفو تبلي قصاي تبلي بقى سينكا قالت ግን ተራዩ ኻዛብቱ ባይታዚ ሞ በዓልመና ለው ድምጽ ኻምስኻ በትቢ ህይወት ካደሎ ተተባለዚ ወላ ሓደ ተለወጠ ህይወቱን አይርከበን ማለት እዩ ሕጂ ኸምኡኹም ከውን አይደለና እንደለና እዚ ደይበለ ኸሉ አምላኽ ኸምኡኹ መስለና እንድሕር ኮይኑ እዚ እንታይ ክኸውን እዩ ህውተታ ክኸውን እዩ ሞናብታ ክብለካ ኸሎ በዓሉ እንደሆነ ተዋ ሃሌሉያ كاب كبرينا مثلخا كلوتنا مثلي أرأيخا أنت تلوتنا خن كيدنا مالتيو هاللويا بحيل منفس praise the Lord آمين دو زيابير أملاخ يبارك كاب كبرينا مثلي أرأيخا إنا نبدلنا كاب كبري كلوت أسر كا كسمركا خسعبكا شعون تايلو بصاما خالقوت بزي عقن اين مكحن اينا بصاما خالقوت بتقاولوس دغورو غيرناسي نحنا اين مكحنينا تقاولوس دغويون باولوس يو هاللويا امنتكم ان عبيت مسكدت جنا ولا مال حجره يو امنتكم اب نفسكم دا عبيت مسكدت تغبرتات منفس اب نفسكم دا عبي مسكده تمنفس اصبيون دا سريحه مسكده اباخاتكم كلهم دليل له نعبت امنتكم نعبت مسكدت جنا خم عقمنا نموسخ اباخاتكم كم نعبت تسفانا ايو شعو املاخ زعبد بلكا اتا امنتناتكم ندعبت تمنفساو ነገር ስኻትኩም ትረኽቦ እንዳበዘሐ ንስኻትኩም እንዳረኸብኩም መስከትኩም ተህዝብ እንዳበዘሐ መስከደ ትግብርታት መንፈስ እንዳበዘሐ መስከደ ትስራሕ መንፈስ መስበዘሐ ትፍረ መንፈስ ምድር መስከደነ ሽዑኡ ግን እዚ እንዳዓበና ዶባትና እንዳገፈሐ እዚ አምላኽ ዓብ ቦታ እንዳሃለወና كنكيدنا سلازي ابتخالوت دالو وسبخا اتينا كاين مكحسي ابتخنيهم دلو هاجر وانجيل كنسبخينا اتو زي ابير دنقدو امبر اتو رؤسو دنقد ايكونن تفتينو دوص سلازي خاطر زي مكحسي بزي ابير دا مكح املاك دعتو يو تفتين دوص املاك دنا ادو يتفتين دوص يلوم دلو تحاول مزسين عقا مثلا كادي نيرو ولا ناي حقسي اذا ناي منفس نجر اب نفسها تزريحيو ناي حق خريستوس كوفيل تقميطو سي اذنتن غبر صنيحيو شعو تحاول تمصه ديتن كفكا خوينو ات مكرا تمصه ديتن كفكا خوينو ات صقم تمصه سي دي قربكا خوينو هاللويا حجي املخنا باخته اتيو ددليكا نافتا كريستوس بحقتات ملكوت غيرو اب نفسها بوتا مس حازمو نسخان كالوتن كتروبحو بوؤو هاللويا praise the Lord امو خمي غير كايخا نزي حقات ملكوت زي تتغبرهم حواري باولوس كزارو كلو اب غلاطيا معرف كلته ندحريهمو كبابي 19 عسرة حجي اين بونينا ግን كل خاطكم تفلطوا قاليو داقم نأملاخ بهوت من تخنبري لسي كاب حقو موتكو مس كريستوس كاتسقلكو انه كريستوس يو ابايد نبر دلو ازي حجي دنبرو دلو كريستوس يو بتذكرني او كنداي كانوس زحلفلي ود املاخ يدنبر دلو كريستوس يدنبر دلو يدل دلو حجي كريستوس يدنبر دلو زي ايناي كريستيانيو ديبل ابايز كريستوس يو هوتي دادي كريستوس يو خالد انت يلني انا دادي ناي كريستوس يو حجي انت تبلو دل خاص دربانا يسبديو وزنا بحقتنا ملكوت نجر اب نفسخا تسريحو تفصيمو تعريو حجه ملكوت وانا خوينيو حجي املاخ دي مسكر دلو ويس اسخا اخا ازي خصريا اقديمه تملكوت اب نفسي بوتا خلو ازي الرزنت نايد ملكوت كفلطني اب منفسي سي كنقاسقس كلخو ات ملكوت مساي كوينو كنقاسقس كلو ابتي اعصمتي ابتي وشتي حلناي ابتي وشتي منفسي او تقمطهم دلو حدا تقمطينا ملكوت اكلكم دلو او كل دغبرو مساي كوينو واسقهم دلو بمنفس كريو كفلطني كسرحلي اسنغرزي دل دلخو ازي دصلي دلخو لمعتي
هاللويا إزي حرر ذبل دلخو لو معات سكنت قاهم دلهم بلو إزي دليا دلخو إزي أخذ صري دليا دلخو تنعيد مثلا ما لازني أملاخ مثلا نيرو شعو كيد نعقد أني عيفلت كاني أبيد نبركات أخذ تبلك خير هذا هواريا دبل سب أي متيو نا بروفيت بيجشوا إذا سب أي زي منافستي أساقيمو جن أقل قالي إنيرو بتحدى دكتوري بتحدى هواريا بتحدى ونجلاوي اتناتو church خان تايدول مثلكم إذا Holy Ghost Fire International Ministry هاللويا حاو منفسن إذا علم لخاوي أقل قلوت كلام لا يدبل أنا إذا بتحدى دكتوري بتحدى هواريا بتحدى ونجلاوي كلام لا يدبل حجي إذا سبأي إذا تنا ملكوت نجارات كيس ريان كلاسي إذا نأ أملاك كلأت مصلو تايوتو كم دين كل سبب مصلو مالتي حجي إذا سبزي أبتعدي إذا تأوتات هلو وقت هلو مونة تعدي أشجيرهم ويلزي إن خيدهم نتم تأوتات كوق عميلو خيدو هزب أكيو معاتو ونجلا وين تقصيدو قال تسليو أفرسو أنديدو شعو ثم نفسه أتاجرمو ثم نفسه وقعمو زي يقول شرشو تباتاتينو فحفحيلو موداتو قن إيمانويل تبين دارا يخلصي بروفيت تبي جشوا تايلو نعادة دحريس عاب قليلو نابت شرش متيو أو شعو ما عليها دي يقولوا خلدي ما أثرت ذات ونحوه تناقفو شو عند هايلوهم بروفيت إذن سبعة تري واللهم أنا سن يسوس يتقلقل دل خيلو خلدي هزو أكيمو إزخ أغيرو خيدو خطا أفرسو زيتات كأفرسو دحر قن كناقف كلهم دحريهم مازي أبتو نفسوس يسوس ديكونا نيروسي كالا أكال سنحو حجي يسوس دا يدلو دلو إسخاد أني مسايدين لخا مسايدين نبركا كلندي أباخا دلو سمي يسوس كريستوس أيدليني خصمعو مسحق قدس أيدليني أيفوتني سمي يسوس كريستوس أيدليني قال إيه خاطر لا تخلى خالف كله شعبني خاطر ولو أنا أيدولي أنا خسائر قال ما ليدول حجي إذا سب أملاك دنبرسي يمسلو إمبرنيرو تعيرسي أي ترى خبر مس أملاك حجي دي أيفتكم نيجا لما يقول لك أكو خمسيلو نعو إلى إزجيريو نعو إلى خازجيريو نعو إلى خان قويتاي إلى خازجيريو زخا غير تبلكاس تتكبر كا كله ستيفلتوسو تدفلتو دا أبو ده يركب نبره تدفلتو دا ده يحلو وكان تقوينه تدفلتو دا خمي غير حجي تكله أم نفس خاتي تخالق كله حجي نزيئن إذا كي تواردك إخا تصريان دلك كي تواردك كي حسرك كي توقعك تصريلك خالزيتات أيدلي كان يزقع مكرات تصقب كتصريلك كريستوس يسوس مكره تصقب يكون دري أنتم كلهم تصعروا دلكم أنتم تصعروا تخوالكم بس كانوا عناباي أنا أعرفكم دول دلو ما تيوس معرف عصرت حدا دحريهم أخابت تصعرك أعرفك إن بردلي دلو ما ليش تصعرك صدق أيدلني أوكي نايلهم معات تمرتنا بس قال أملاك قلت الليل ناس اللينا لنا حكي قال أملاك قلت الليل تناي ملكوت حقتاسي خقلت الليل تناي ملكوت من قدتات لا يخونني خقلت الليل هاللويا سكا خقلت الليل بلو سكا خقلت الليل بلو سكا قال كاي قلت الليل بلو قال كاي قلت الليل بناي ملكوت حقي ما انت خمالالس ناي ملكوت حقي ما انت خمالالس ناي ملكوت حقي بناي ملكوت حقي هاللويا هيا واي واسا أباقي كويتا يسوس نفسي خابجا مقوسيخا اعليفك يا أمسك كابزي زعب فغري أباك يرك سبب كن صلاته نفسه بجاخ حل بخام وافكر كأنا صلاته خلينا كم سبا يكون كأه بلوس يلواتك اتي وغاز خفلكالو حزبي أملاح مواسيخة حلاو خمزة يبقلو فخادو أفحيلو يسوس كويتا أخلي عييت لا أخلو كم لب خاز بقلو مسكال كاز العلو اتي بعل عاسبي كواسا معاس كوينو كبدو يو أملاخو كتباقع كازي بلو تغلان ترأي سخدم يوتو بيتكا بيت عداقا سمكا تتصريفو كويتا ذكرنا كنفلت سرعاتك على لويح بيتكا بيت عداقا خوينو
تايلون بيت عداقا غيركم بيت قوحالوت غيركم على لوية كابس نجار زي خنواتس مستيرات ملكوت كخن مهار مستيرات منفاس كن مهار على لوية اتقند نريو لهم معالتي كند نريو تقصتات حدا معرف 16 زصعات كخوني حدا كلاي زداغم معرف شو تخوني ثالثا قال لوقاس معرف 16 اذ تقنديو كلن وسخونا لنا جن ابزي انام زياده كنستنتن هللويا امين دو ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አማራፍ 16 ዘጻአት ስግር እንዳበልኩ በበልኩም ይሄ ከብሬን መንፈስ ቅዱስ ሃሌሉያ praise the lord እስከ ጎይታ ዘከረና አክተውሊኹም በተመለኮት ካገርካ አብ ነፍስና ስራ በተመለኮት ካገርካ አብ ህይወትና ግብርኻ በተመለኮት ካገርካ በቲኻ አለነት ካገርካ በትጸጋ ካገርካ አብ ህይወትና praise the lord እግዚአብሔር አምላክ ይባረክ ከም በበልኩም ኣብ ዘጻአት ምዕራፍ 16 ኣብ ዘጻአት 16 እዚ ቃል እዚ ኢና ንረከብ ሃሌሉያ فقد خلته كلهم أخبا دك إسرائيل لما أبتبرخان موسين آرونن أغرم رمولو دك إسرائيل كأ أتي أبتقى قرع سجا كوفيلنا إنجرا قنصقب كسعن صقب نبلع كلنا بيدك زي أبيرا مدرقب سين تنموسي من ما هابنا نسخاتكم نزخلو أخبا بتميت كتقوتلوس نبرخا أوصيكم نابلوم شعوك زي أبيرنا موسي بولو إنه أنا خاب سماي إنجرا خزن ملومي أتم حزبي بحقي زخودو انت خوينو ويسي انت ديكونو ما انتي خفتنهم سي الناوطون ان معالتي ذا اللي يريو حاجة خمسين دول دلو ازي حقتاتي كفتنهم دول دلو كفتنهم مالتو انا خمهرم انتي انا خسلتنهم انتي انا فتنات كغورم انتي نتقالاتي دغورو كغبرو خم دخولو غيرسي كمهرم كسلطنوم مئنتي لكم حسابو قم مالتي ترجم كسلطنوم مئنتي كريوم مئنتي كعريوم مئنتي كم هم دخون الحساب ده حد ترغبوهم هاللويا دايلو كفتنوم مئنتي بحقي زخورون تخوينو ويس انت ديكونو ما انت خفتنهم كم زي مالتي اتم سبات بحق املاح مخاد ندحر دقا مخال سئينهم مو ريخهم ايتخولون يخم حجي انا قنا كخولوكمي هاللويا ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሕጂ ኣይኮኑን ከም ዝኾኑ ኸሪኦም ከሎ ሲ ምሁሮም ይደሎ ከምዚ ኢየሱስ ክርስቶስ በቲ ባሕሪ ንኸይድ ንሳገር ገለ መለ ኢሎም ሲ ሽዑሱ ደቂሱ ንሳቶም ኳ ዓቕሎም ፀቢቦም ማዕበል ምስኮነ ንፋስ ምስኮነ ክጥሕል ጀሚራ ማይ መሊኡ ገለ መለ ሕጂ እዚ የሰልጥኖም ይደሎ ይምሁሮም ይደሎ የርእዮም ይደሎ ሽዑ ጠፋና ምስበሎ እምነት ዶ ይብልኩምን እዩ ክሳዕ ክንዲ ዝትፈርሁ ደኣ እምበኣር እሞ እምነት ሲተድልየና እያ ማለት እዩ ማለት ሲ እሞ እምነት ሲየብልናን እምበኣር እዚ ይምሁሮም ይደሎ ሕጂ ኣካል ናይቲ ትምህርቲ እዩ ደይትኽእል ምዃን ከም ሰርኣዩኻ ሲ ይምሁሩኻ እዮም ደለዉ ሕጂ እዚ ደይትኽእሉ ምዃንኩም ከሪአኩም እየ እንታይ ኣነ ከም ድኽእል ከሪአኩም እየ ሽዑቱ ድኽእሎ ከዓ ኣብ ነፍስኩም ክገብሮ እየ እዚ ኩሉ ሲ ኣካል ናይቲ ስልጠና እዩ ሕጂ ኣምላኽ ከሰልጥኖም እየ ይድል ደሎ ብሕግታተይ ክኸዱን ደይክኸዱን ከሪእዮም እየ ክኸዱ ከዓ ክኽእሎም እየ ክምሁሮም እየ ከሪእዮም እየ ሕጂ እቶም ሰባት ናብ ስልጠና እዮም ደኣቱ ዘለኹ ሃሌሉያ ንምንታይ እዮም ክስልጥኑ መስለኩም ነዚ ናይ ኣምላኽ ቃልሲ ክኽእልዎ ክገብርዎ ክኽእልዎ ሕጂ ስኻ ስቕኢልካ ይትኽእሎን ኢኻ እሱ ከየሰልጠነካ ከይመሃረካ ከየርኣየካ
هاللويا شعوك زي أبيهر أملاخ نمسيبولو إنه قاب سماين غير أخذنا ملامي أتم حزب قنا بحق يدخودوا انتخونوا ويسي انت دا يكونوا ما انت خفتنا مسي إنا وصون إن معات دلي يقرأيو هاللويا حجي كابتي كله نفلطو تاريخ أبز تاريخ نفلطو قدامي نجر نحنت معلت ترايه كمو شعو تخليت معلت خمو كبن ناديو الكاسي نزي نأملاح كتري أو بمنفس غيرك هبكا خم دخونه اقلبكا خم دخونه امبركا خم دخونه سيخ رأيك حجتي أبتسقاخا ميوق إبلكا شعو وأمو تدي هابناخي وأمو مالسي وأمو دبلا عن تدي بلناخي حرأي لو معاد سيبنا له مو صباحك حجتهم سوات تمقلي احديرهم كاتنن معالت تبهلون معالت بالعوم مو صباحك كهوكم تدي هاب كنا خمو حجزي مهروم يدلو أيقولونكم دخونوا أنا أملاك كريو أيقولوا نت منفسعوا نجار كريو أيقولوا كأمنوا أيقولوا قال أم دلو رأيوا أبيكم دلو حجي تبغى خاسي مجمّر أبغى تخاي خات فلت تقلال لا خاتي بسجا خاسي نت أملاك دلو دلو تقوم داي تقولوا هاللويا حجي أتم قال يوم أحديرهم محلو تابو أدا هونكم دا أحديركم ده حليل كيوم ومن فلت صباح زي من البات تدي هابنا خي وأنت خونو دي بنا خون تود يودو أوديو ومدادا ودوني مدادا من البات سي مالت سي أدنا أملاخ أمن كاين مالت كوي تزربا شعو أملاخ كم دحسخ غيروه نتدحدروه بقر أملاخ خبكا أتيلكاسي هبكايو نتا أي تقبرات بلكا تقبر كياسي بقر حجي أمهارو يوم دلو كي حاسهم أي مهارون يوم قد يسلطنا ميد الله امهرام ميد الله هاللويا شعوب معالتي سمت خون كله خاني ابتا بدر ادلا بتناتهم قدام مالتي ابتا بدر ادلا انا كنت معالتي حازمو شعوق خلت معالتي اي تفورو بغنياتو وتخالاي معالتي زي معالت سنبتيو اترغونيكم قعدوا لما لو او افتم عرفتي خطريوهم تحسب سلان فلطو حجي مغلط رايكوكم علني حجتهم سبات مجمّريا انتاي غيرهم دحريلكم ني ناكلتا معالت اكيبهم كلوس منشم كا بمعالت سنبت وطيهم كاريو قليهم كاريو سي وطيهم كوسخو هاللويا داير خبوغن ستيل مهاريهم دلو رأيهم ستيل غاغيهم دلو زي امنن نديو كساع معالت ايدي امنن كوي خبلهم عندنا خالق حانت نتبي إذا سجر كلكم كا أتي نن معلت دقكم وسيتهم قال يوم حافظهم أمسيهم نسوقن حانت خيلو دهري لهم حانت خيلو بزن فلطون إحنا حانت خيلو نحدث من تبع هيرو أخليو نمسحكم نقرصي ندرار قال ملا زي حد خيلو سي أخليو كسقوكم يو إذا خيلو سي بقى مو أنا كو مالس أنا بزي حد بالعلا تلك 10 خيلو تولعنا بحانت زي تسقبك حجة حدا أبزح بالحفظ بيلو يمت تمزنوا وقن حفيظ خندي 10 خيلو تخون أمسي وتمزنوا سي نابيكم دخدت 9 خيلو 1 خيلو تراي تخون تمزنوا تحدخ عقم سي نيشتي حيز مزيسي ثاني شتي عقم تبلاز كيلو تخون حجي خمي غير اخر تحدنا استغيرسي اوها هيدو نخلو اذا حجي تامراتيو قد كامنو منتيو تخون دلو كامنو اذا خفتنو مي خريومي نزيوم سقمورومي يتزرباني املا مغنيات امعراف شمون تزراقم تحديهم اطميكا اواردكا انت خفتنكا انت خطبقلكا انت خمهركا انت خريك دبالا لو دحارك الموصو اندينا حجي بزعباتي معراف شمون تزراقم كزارو كولس بزعبا زي حجي تغبرو ايو زي فتنا كان يرو يسلطنا كان يرو يمهرا كان يرو يرئي كان يرو دبال دلس نزي حجي نغركم دلخو ايو شعو وامز خفتناكم يتبلم سبا يمهركم نيري يرئكم نيري يسلطناكم نيري مالتيو إلنا خنتركمينا هاللويا آمين دو يسوع كريستوس قوتاي حجي أبتو معالت سنبت انتهي لهم الله بتحادي خيطكم يتقرأي لهم الله نسمون كيدهم كأريس سينو بتخال أي تقرأي تراي ديكون حجي تقرأي ما تاي مالتي مسلكم إذا معالت زي أمساين ديهم كتوعلو يدرون دلو إذا معالت سنبت زي أخبرتن دي أمساك توعلن ديهم حجي مساك توعلو خلوهم زي أنا أب نفسكم يخسر حدا لني شعو أب نفسكم السرحكو
نتخبكم دلن كله تقبلوا تخليكم حاجة أنا خسر من أنت زي مسايكونوا تبالهم زيهم وفيرهم كأريوس دايرخو مسؤول خونس زعبي نجار كوين عبقهم نجار كوين أترى يوم من مسؤول علو تام عالت تياه حاجة أبرئسي يخان تايلو مالو أبرئسي يخان تحقون تايو مساكتو على ترايد يقول كابتو دلكم جنزفكم نورتكم تيلكم بقيعكم قال ما لك أخذ سووكم حاجة نعم لك أخذ ويخا إسخا كيد كأريخا أخذ وسق دلي خلها نصبح ندحر صباح تقنيني دور حني نعم دبت نحني قال بل إخذ لي خذ لها نسخا كابتو دل كم برهبني ولا ما لبت مع السنبت ترى وفيركم أيتوسخوا إن تقولي لكم دلوا أيتملوا ديكونس كابتو دلكم كأمريكم نعي هابونو خذ ولا الله حاجة بس كله انتهي دمهرهم دلوا ندحري لكم اتملكوت سي اب نفسها اتيو املاخ بايد نبر حجز نورو دلخو سي املاخ اب نفسي اتيوس اب كندا كوين خريستوس يدنبر دلو نورو دلخو انا يكون دبل يخو قبر دلي دلو حجز نسم نفسهم مساتوي اب نفسهم كوين خ ادنبر مسكونه كعرفوا يمشعوا شعو ابل ذات من عبل ذات ختا لمز يچنقون يم زبا يچنقوا دولم دلوهم هاليلويا امين دو ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ praise the lord እግዚአብሔር አምላክ ይባረክ ስገር ኢለ ዝኽብለኩም ጸናዕኩም በበልኩም እየ Hallelujah. Amen. እግዚአብሔር ጓሳየ ዝወዘን የብለይ አብለ ምሸኸ أم فوضى عصر تشدشن حريهم اتي እግዚአብሔር አምላክ ዘአዘን ነገር ድማ እዚኡ ነፍስ ወከፍ ንብልዑ ዘአክል ካብኡ ይአከብ ከም ፍቅዲ ነፍሳትኩም ነፍስ ወከፍ ሓደ ጎሜር ነፍስ ወከፍ ነቶም ኣብ ድንኳኑ ዘለው ይውሰደሎም በሎም ሃሌሉያ ደቂ እስራኤል ድማ ከም ገበሩ ሓደ ብዙሕ ሓደ ከዓ ሒደ ተአከቡ ብጎሜር ድማ ሰፈርዎ እቲ ብዙሕ ዘአከበ ኣይትረፈ እቲ ሒደ ተአከበ ከዓ ኣይጎደለን نفس وكف دات بالعزة أخلو أكل حجز تأمرات يتقبل لهم دلو أبي إيدهم نتي جنزبهم سي موزن يدلو حجتي نتدخم بتصاي حوم كحجزوا دلوهم نايم ملكوت مستيرات يدريهم دلو تحدث بزح كيف خلصي شعوء زبلو ملسو زبلو ترف ندي ده حدا قومير تراينا تباهلنا إذا فرقوا سي ملس كيف بهالسي فرقوا ده يلا خوينو أبي ده خويت فرقوا العلو تملأخ እግዚአብሔር العلو إذا حدا خاحيدة تحيز مزيد حنت خا مبلت كوينا دي تخل كوينا بتعرف تقوى قال ملا دي بافزح دي تأكف كويناسي نيش تتراي حجا مزياس ناتا خاملو كوينو حدا خيلو كوين الله ويا حدا قومير بلو حجزي دسم بالتأمرات تي خطري أخلخها نعمت يسوع كريستوس أمسو اسكتي كنت أنا عسى كنت أنا قتشال له أنا قال مسبلو شو عتل له أنا إذا خلت عسى حمشت مسبلو هاليلويا كم مسبلو شو أمسا أبيلو مسرّا وحسي كلهم يسنبدوا قال ملا ينقطقطوا قالهم ولا بيترون تريهم استعسانا بالكاقفاف قالهم سبالو شعوه أقولهم سودقه أنا حتى أتنيا سبيه قال ملا نبحق يسنبدوا خمزي درجة انتا يدري دلو حلمي انتا يسنبد دلو كم يجلس ترابي حزقش كم يمتز خلو عسى كم يمتز خلتاي دابلوسي ذكرم نجار يخوني حجي شعوه اتملا قدسي يسرح نيرو يسلطنم نيرو يمهرم نيرو ويكم حسو كاتو دم بكلكم مالتي هاليلويا موسى دما حدا كو خابو قال خسا عن صبيحيتو ايات رف بلاو نموسى خا يسمعونمو قال سبات كابو خسا عن صبيحيتو اترفو نسوخ احسخ بدبد دما
موسى عباتاتهم تنادده نفس وكف نجوه خاو متن بلعو ذا أكل يكب نبره صحيح مس موقت جنا مخخه كنا خابتها شر شيء تمعلتي كابتن غير خعبتو أكوو قلت مالتيو قلت قومير نحده كلهم حلقة أخي ما وتيوم موسى نجروه نسوخ أزي تجزي أبير زبالو يو صباح كبر عرفتي نجزي أبير قدست سنبتيا تسنكتو تفلحوا خا أفلحوا تسترف كله خا أمبروا ساعة صباح يتحلوا لكم بلو كم تموسى زازهم كأن الصباح أمبروا نسوخ أي بدن أي حسخن تقمطوا دبلهم أقمطوا يو تقمطوا دبلهم كأتقمطوا يو حجي مهرم قيدلو إذا تسمعوا ديهم أي تسمعون تردون ديهم أي تردون إذا تأمنون ديهم أي تأمنون يسألتنهم يدلو تقول تحد بدي تقول تحد دي بدي نايتي إنستراكشن قد ينبر تا إنجراسي حنتيا عينتا تي أخمز تلويسات تي أخمز خوينات تي أخمز تايكوينات تي أخا كل زيت بزحوانير تي أخا شو بزحوا دبالي بلون قلت إنجرا حدي أتحادة تحضرون مشمشو أتحادة ولا حنت ديكونه حجنات إنستراكشن يمد مهار دلوت أملاخ دبلكا تراي تقبر كم دخونكا الساخة حق كم دخونه تدي نقرأك هذا اللي خاني أمون كم دخونه كم بركة أتركاس يم بركة كم دخونه قلبك كم دخونه إذا خل كم دخونه هاللويا كنا دما كابتم هزبي بتاش عبيتهم على تخوكبو وصو أيرخون كأه እግዚአብሔር ድማ ንሙሴ ክሳዕ መዓሲኹም ትእዛዛተይን ሕግጋተይን ምሕላው እተኣብዩ ሕጂ እዚ ክርስቲያን ድሓር ጽብገና ንሪኤና እዚ ክርስቲያን ህይወቱ ከምዚ እዩ ከምዞም ትሪኦም ዘለኹም ነነ መዓልቲ ተበሎምሲ እዚ ክሕድሩ ኢሎም ድምሽምሾም ጅመሽምሽካ ከሎቲ እቲ እንጌራኻሲ መሽምሹ ከሎ ሕጂ ግን ክርስቲያን ኢኻ ግንፅል ኣቢልካ መፅሓፍ ቅዱስ ክሰብኽ ትደሊ ከተውድቖም ትደሊ ከተሕውዮም ትደሊ እዚ መናፍስቲ ኩሎም ጭጭጭጭ ክብሉ እዚ ኩሉ ምንጋፍ ክኸውን ተኣምራት ክኸውን ገለመለ ወንጌል ንኩሉ ዓለም ኢልካ ትሓስብ ኢኻ ግን ታ ህይወትካ ኣብዚኣ ሓንቲ ኣደላ ኣታ ድምሽምሽ ንፅባሕ ኢልካ ድሕደርካዮ ገለመለ ግደፍ እንዳበለካ ከሎ ገለ ከምኡታት እዩ ሕጂ ከምዚ ከለኻ ዶ መለኮት ኣትወካ እዩ إذا أبي خلّى هذا أمريكا ملكوت دلكا مثلك كم جند أخون كهل هذا ملكوت هالوكايو كتصور لهم عدي التاريخ طريقة كونن توم سواسم سأملك كانوا بروخلو كم يجرو يسلطنهم كم يجرو زي مهرم كم يجرو أب نفسهم آتيو أب كندا أمينا بركم زي أولاد بالنا ينتهيلو إذا كريستوس أب كندا كوينو دنا بردلو إذا أنا دنا بردلو حجي إذا أنا كون إذا دنبرد الله نسيو أب كنداي كوينو حج أب كنداي كوينو خون الكازي زي خلو ذات مبرك كت حرفان يركازي حجي نمهارو دلنا ويلي مبار زي تاتالو يو أب منفساو النت كان بلينا هاللويا رأيك زي أبي أرسم بته بكم يمو سلازي بتاع عباي بتاع سلسيت معالتي سوري شرشيت معالت نقدر معالت زخون نجرا يهبكم الله نفس وكف أبزز الله ويكمت بتشابعت معلتها حدا وكخاف سفروا أيوصا بولهم حجي أملاكهم هروم دليل الله كردهم دليل الله اتهزب خا بتشابعت معلتي عرفه بيت إسرائيل دما سمو ما نابلوه فرص عقدا يمثل نبره صعدا خا نبره مطعمو خا خم حنباشا مسمع عار نبره هاللويا يسوع كريستوس غويتايو يمهرم نبره انتايت مهرم دلو أملاخسي ينبركا كم دخانه أمعرف شمون تزراغم اندحريقهم مو أصبقوا أنصيروا انتاي مهرم كم دنبره انتاي كم دمهارم سي أوا تصحيف الله انتاي مهرم نيرو بذا حجي دنببنا يمعرف 10 شتي انتاي قد يو دمهرم نيرو انتاي قد يو دسلطنو نيرو اندحريلكم أمعرف شمون تزراغم كنريو نخلينا هاللويا praise the Lord مفتحينا شقرنا
هجيب فقرها بين اللوعة كنا Praise the Lord. ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ። ኦኬ ናብቲ ትምህርትና ክንመለሲና እንታይ ኢሉ ምእንቲ ብህይወት ክትነብሩ ማለት እዚ ዝነብሮ ዘለኹ እዚ ክርስቶስ እዩ ኣባይ ዝነብር ዘሎ ክርስቶስ እምበር ኣነ ኮንኩን ዝነብሮ ክኸውን ኮይ ዝብሎ ዘሎ ብህይወት ክትነብሩ ምእንቲ ኣምላኽ ባ የንበረካ እዩ ኣምላኽ ባ ኣብ ነፍስኻ ኮይኑ ሲ እዚ እኽእሎ ባ እዩ በዚ ሕጂ ድሞቶን ተንስኦ ግዳረ እይዎ ቲምኩ ኣብ ጽላሎት ከለውስ ይምረኩም ነይሩ እዩ ዝባል ዘለዉ ኣብ ጽላሎት ከለዉ ገና ከመን ክርስቶስ ብሞትን ትንሳኤኡን ነቲ መንፈሶም ደጊሙ ክፈጥሮ ደይከኣለ ከሎ ምስቲ መንፈሶም ክወሃሃድ ደይከኣለ ከሎ ክተናኸፉ ምስ ኣምላኽ ደይክእሉ ከለዉ ኣምላኽ ኣብቲ ናቶም ሲስተም ኣትዩ ንዕኦም ክዕርዮም ደይክእል ከሎ እዮም ከማን ዝስልጥኑ ነይሮም ተባሂሎም ዘለዉ ሕጂ ግዳ ብክርስቶስ ጌርካሲ ቀሊል ምስ ኮነ ብህይወት ምእንቲ ክትነብሩን መሽኩም ከዓ ክትበዝሑ ሃሌሉያ እንታይ ካ ይብሎም ኣሎ ክትበዝሑ ከዓ ምእንቲ Praise the Lord. كبرين منفس قدوس. آمين دا. ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ብህይወት ምን ትኽነብሩን ክትበዝሑን ናብታ እግዚአብሔር ነቦታትኩም ዝመሓለሎም ምድሪ ክትኣትውን ክትወርስዋን ነዚ ኣነ ሎም ዝእዘኩም ዘለኹ ኩሉ ትእዛዛት ተጠንቀቕኩም ግበርዎ ነዘን ትእዛዛት እያትን ተጠንቀቅኩም እዘን ትእዛዛት ባህላ ደውላታይ ንምስለኩም እዚ ኣምላኽ ኪድ ተይልካ ኺድ ኣይትኺድ ተይልካ ኣይትኺድ ኪድ እንዳበለካ ከሎ እንድሕር ዘይትኺድ ኮንካ ወይ ከኣኒ ኪድ ብለካ ከሎ ከም ደሎ ከማን እንድሕር ዘይሰማዕካዮ ደኣ ከመይ ጌርካ ክትእዘዞ ሕጂ ብዛዕባተን ቃላት እዚኣተን እዘን ሕግታት እዚኣተን ግበርዎን ኢኹም ከመይ ጌርካ እሞ ትኽእሎ እዚ ደብ ስጋ ዝለበሰ እኽእሎ እዩ ምስተባሃለ ሽዑኡ ክርስቶስ ኣብ ነፍሰይ ኮይኑ እዩ ነተን ኩለን ስድደልየን መጀመርያ ይነግረኒ እንታይ ከም ዝደለየ ኣብ ነፍሰይ ኮይኑ ድሓር ከዓ ንዓአን ምእንቲ ክኽእለን ከዓ ኣብ ነፍሰይ ኮይኑ ኣኽእለኒ ሕጂ ኣብዚ ኸይኣተኻዶ መንፈሳዊ ትኸውን ኢኻ ኣብዚ ከሞ ከመይ ጌርካ ክትኣቱ ኢኻ ከመይ ጌርካ ኢኻ ሞ ዝተኣቱ ምስተባሃለ ሽዑኡ ቀሊል መንገዲ ኣለዎ እንዶ እዚ ደኣ ንስኻትኩም ትገብርዎ መዓዝ ኮይኑ ኣነ ዝገበርክዎ ኣብ መስቀል ዝሞትክዎን ተንሳእክዎን እንድዩ ካብ ሕጊ ብሕጊ ሞይተ ምስኡ ተሰቒለ ሕጂ ጳውሎስ ኢሉ ይኮነን መንፈሳዊ ኮይኑ ዘሎ ነተን ናይ መንፈስ ሕግታት ነታ ክርስቶስ ዝሞታን ተንሳኣን ንዓኣ ከይድዋ ኮይኑ እዩ እታ መንገዲ ሕጂ ከይድዋ ከሎ ግን ቶም ካልኦት ኣበይ ነበረ ኢኸ እምበር ሃዋርያ ኢኸ እምበር ክርስቲያን እዩ ማለት መን ከሊእኽዎም መን ኢሎም ምስኡ ትስኡ ነበሩ እዮም ሽዑኡ እስኻትኩም ኮብሩ እስኹም ንርእስኹም ትዕቁን ዘለኹም ኣነ ግን በታ ኣምላኽ ድበለኒ ከምቲ ኣምላኽ ኣብ ነፍሰይ ዝገበሮ እምበር ባዕለይ ከማን ኣይኮንኩን ንነፍሰይ ድዕብያ ደኽበራ ዘለኹ ክብሎም ከሎ ሰሚዕና ኣለና ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 10 ኦኬ ሕጂ ናብቲ ዘዳግም ምዕራፍ 8 ተመሊሰ ኣለኹ ኣብኡ ኢና ንቐፅል ዘለና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ንሰለስቲኡ ምዕራፋት ከነተሓሕዞ ኢና ምስ ሉቃስ ምዕራፍ 16 ጌርና እግዚአብሔር አምላክካ ድማ በዘን 40 ዓመት ኣብ በረኻ ዝመረሓካ ኩሉ መንገዲ ትእዛዛቱ እትሕሉን ተኾንካ ወይ ደይትሕሉን ተኾንካ ኣብ ልብኻ ዘሎ ኩሉ ምእንቲ ክፈልጥ ሕጂ ኣብ ልብኻ ዘሎ ክፈልጥ ጥራይ ኣይኮነን ትዘረባ ኣብ ልብኻ ኣይትኽእልን ከም ትኾንካ ፈሊጡሲ ኣብ ልብኻ ሽዑኡ ከም ትኽእል ገይሩ ከሰልጥነካ ከኽእለካ ምእንቲ በልዎ ከም ማለት እዩ ትርጉሙ ሃሌሉያ ጥራይ ኣብ ልብኻ ዘሎ ክፈልጥ ገለመለ ኣይኮነን ትዘረባ ከም ይኮነን ተሓሳባቱ ኣብቲ ልብኻ ወይ ትኽእልኒኻ ቶም ሃዋርያት ጠፋና ኢሎም ሽዑኡ ታንኩም ትፈርሁ ኣለኹም እምነት የብልኩም ኮንኩም وانت خلنا دان عنا دي سمعنا زي اغاننت دلو قلعه دي تناغف امنت يبلكم كوينو زي ابصوم صلوتني زي خاف خستاي حج تدي بلهم ينغرو مالو شعو مو تدا هنغبر زي اغبرو زي اخا اغبرو كلهم حج زي مهركا يدلو ابلبكم دلو خفلت يلو تحلو ديها اي تحلونيها ابلبخا دلو كلهم انت خفلت كفتناك إلو كم دوار دكاس ذكر كفتنا كايلو كم دوار دكات بلا دولة تا دوار دكا مالت إذا خفتنا كايلو زي بز مدربة دامسيكا بمدربة داسي أم مدربة داسي بز مكرا زنم تامسينا بز برخا زنم تامسينا بز صام زنم تامسينا مسولو بز داني ما أنتي خفتنا كايلو ما أنت خارئية كايلو زي ما أنت خمارة كايلو بز دامساكا
أقول أمو أخليه بلو دكاني بلو قد جزاء تخيل كتبلع تخيل كستي أمو خمهرة كان يدلو بزي أجيرو هاللويا حتى ما أنت خمهرة ما أنت خريئة كايلي يو بزي أنت كادلو زي أزا أي مرخب كان يركا زانت بزي أزا أي محاس كان يركا حد دوارة ده كادلون دلو بزي مدرعة عمسي ده حلفكات أنت خويني يو خمارتيو እግዚአብሔር አምላክ ካድማ በዘን 40 ዓመታት በረኻ ዝመርሓካ ኩሉ መንገዲ ትእዛዛቱ እትሕሉ እንተኾንካ ወይ ዘይትሕሉ ኣብ ልብኻ ዘሎ ኩሉ ምእንቲ ክፈልጥ ክፍትነካ ኢሉ ከም ዘዋርደካ ዘክር ሰብ ካብ ኣፍ እግዚአብሔር ብዝወፅእ ኩሉ ነገር ዳ እምበር ብንጌራ ጥራይ ከም ዘይነብር ምእንቲ ከፍልጠካ ረዩ ሕጂ ክምህረካ ከፍልጠካ ከረዳእካ نسو أواردك أطمئك نسخة دي فلتك أبوتاتك خادي فلت ومانك أبلعك بزن 4 عمد كدان كاي بلي اقرخاي حبته كسب كاب أف أملاخ دوت قالنبر بنجيرات راي كم دينبر كتفلت منتي كاب أف أملاخ بدوت أملاخ دمبرو نسب انجيرا مدرس ردلو أي نبرنيو نعمل حدثك تريوهم ببروفيسور معارك تمرقوا بديجري تمرقوا زي امباسادور كوينو وي نغوس كوينو وي محدار كوينو وي كاني زي عبي مويا دلو ناي عالم ملو مليونات تخفل قلمله كوينو مستواله امو زي مليونات دو نتنات كا فيتشر غارانتي يغبرو يو هاللويا زي حد مليون تخفل كون كايو دلخاسي إذا صباحا دحر صباحا كتصنح مو يخلك كاديو كتنبر مو يخلك كاديو كتهلو بهوة مو يخلك كاديو هاللويا حج إذا أيخلك كم دخانه اتملكوت راي نبر تملكات نبر كم دخونك نتملكوت مسحاسك تقسم كم دخونك ما انت خارقكم يدلون دلو كاب أف أملاك دوت قالنبر بتم مدرت أريون غيرا كم ديتنبر إذا أخذ حذاك إلى إيه بزي أدم رحقوها إذا أيدت حزكا نيره نا يسوس كريستوس فتنا رأيوا 4 معالت 4 ليتن مصومين معرف 4 تماتيوس ندحريهم ولا ولقات ندحريهم إذا امنسين غيرا يكون بل الوسي بنغيرا دوت نبريخا ده أملاخ يدون برون نسب أملاخ نبر تولو ينبر فدي ولو خا أي نبرنيو دبلع سلدلو يكون كانت نبر أملاخ سلدلو إخا تفتينو حالفو حج زي أخي تفتن كذي أخي يصرخ هذا ما فزاوي تخوني خا كاب أف أملاك دوت سقالنبر سب بنجرا خم دينبر ما أنت خطفلت إلوسي بزي أخول لا من قدي أسلتينك بزي أحلفك هذا من قد زي أملاك كم دخانة دنبر كتفلت أم أنتي هاللويا سب كاب أف እግዚአብሔር بزوت كل ነገር እንበር በእንጌራ ጥራይ ከም ደይነበር ምእንቲ ከፍልጠካ ንሱ አዋረደካ አጥመየካ ንስኻ ደይፈለጥካ አቦታትካ ካ ደይፈለጥዎ ማናኻ አብልዓካ እቲ ማና ከብልዖም ከሎሲ የጥምዮም ነይሩ ይምህሮም ነይሩ የሰጥኖም ነይሩ ንሎም ማዓት ትኸውን ጥራይ ሓዙ እብሎም ነይሩ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ praise the Lord يسلطنهم نيرو يمهرهم نيرو اوكي حجزا اذا يسلطنهم يمهرهم تبل اطبقا تبرهالكم قال ابلوق اسمع راف 16 سب كاب اف املاك توصقالنبر بنجرات راي كم دينبر افليتكا مهيركا ارديكا شعوق تحقتات املاك تغبرو دي تغبرون ابلبخا انت كم دلو بتحاده انت كم دلو خم ديتخولو فليطلو بتحاده خا كميغركا خم تخولو خا امهركالو بتحاده خم ديتخل كريكاي املاك يحجزك كذا كذا انا تسد دليو كتفلطهم انا يتخلل مش كتغبرو እንደገና በተخلعيك اب نفسك اتيو يخلك خم دخونه انا دا يقولني حجي املاك صقخ دللخو صقخ دل كم تبلك اغبركالو هاللويا حجي ابلوقاس ازي امستير زي ازخ تغلصلي يبل بجحاتكو زي امستير زي ازخ تغلصلي ولا بحلم مزدقوسكوسي خريئه ازي خريئه ذا سربازي ازخ تمصلي بمنفس كتمصلي اسكبر زانا يلقاسن ماراجي مغنياتو ازي زربازي اندحد تاريخمو بمنفس اندحد تغلصلكا سو الى زانتا يدمسل زانتا حق منفساو حق كمان يمسلني
زانتا يدمثل هاللويا إذا مستير زي أخذ قلت اللي أسأل الله إذا مستير زي أخذ قلت اللي أسأل الله برأيتات منفس كريئة ذات قصزيئة أسأل الله كجمر كله حد بعال بيتسي زي هابتم سبعي كوينس تحد خائم محاضر له زي أمنقو أملاخن أمنقو سبن دلو يخنق لهم دلي دلو شعو تسب من محدار سينو مخال سينوس شعو زدا نفرات كان دي بتنال كادلو تباهيلس نعابل نعاقز خاخيد كوفلو وتتصوعو حجي مستتصوع انت اخ قبري لسنتهم سواتكم حرام جميرو بتي ناي نقص غنزب غيرسي زي 100 دينار وعداخا اسغا 50 الك صحاف قال دابله مخنياتو حجي نحر نقص سوي يقولني زي ابيد اخاتي انت اخ قبري خيل من يحفر زي انت اخوني قال يلسي نعاهم حرام جميرو شعو زي تي بعل بيت كات حقوسلو خم اب مغبارسي زي از طبب غير كالخا ካብ ደቀ ብርሃንሲ ደቀቶም ጸልማት ይጣበቡ እቶም ደቀ ብርሃንሲ ዝጥበብ ዚ ሳይፈልጥዎን እዮም ኢልዮስስ ሕጂ ታ ጥበብ ክነግሮም ደሊሎ ታ ጥበብ ትልዕል ይኽነግሮም ደሊ ደሎ ታ ከም ዝኾነ ታ ጥበብ ሕጂ ስምዑዋ ብዙሓት ሰባት ሰልሲ ናይ ሰይጣኒ ናይ ክስታይ ናይ ዓለሚ ናይ ገምቲ እምበር እዚ ምስ መንፈስ ከማን ተሓዚብሉን ገለ ኢሎም እዮም ተሓዝቡ ከምኡ ይድመስለካ እሶኢልካ ካቱ ድንቁር ሕጂ ሲታ ስለ ዘይፈለጥካ ግን እዚ እቲ መንፈሳዊ ኮይንካ ክርስቶስ ኣብ ክንዳኻ ኮይኑ ኣብ ምድሪ ደይነብር ኮይኑ مخنياتو تحالف وان كنا مهار كلنا اتي منفسكا ويكا اللبخا مستعمدرو دلو مزقبكا مستعمدرو سريحكا إذن لن تبلو مسؤون مستين ازيخ سرحي لكا دتفع خايو عدميخا عمتاتكا ابزو مدرو تصنحكا مسؤ تتحازي سلستيوسي حدا اكاليو حجي نزم ازيو كان تحركتن كفوخو إلوم إذن منفسكا دحنات يبلون نزم ذو كاتن كفون دحرك إلهم نزع عدمي خان نزع عمري أناتك أم مدرخت نبرود لك السود دحرات يبلون نزع إتات كيس رخايو منفساو خي قبل كايو نزم ذبكا منفساو خي قبل كايو نزع تنبرود لك عمتاتك منفساو خي قبل كايو منفساو خي قبل كايو مالتكو بكريستوس غيركا خي نبر كايو إذا منفساو يدخلني خا وكأت منفسكا زي مس كريستوس لجوب أيكونني إذا منفسكا لجوب كوين لو تسانتيم كاغن أتحت سيد أنا خون أيكلني كلتي وتتحز حدا أكالي أبتلو بخاطر لو مزغب كارلو أبتو إذا مالتي تتمهرني قدمنا حج منفسه أيتخوني خا نزيتات كيس رخايو بزعبا سانتي ما يكون بزعبا كريستوس أكون دخا خوينو منبارو يو تقوم نجر حج خمي كم تكون تقوم نجر أيوه تيد نجر خون تاريخ سيكون تقندي حساباته تقندي حسابات كفقد عسرت إيدي جمر تقندي مرقنا يزي كنا مهارو دليني يدلنا بحيدة أمون دخانة ببوزح دما أمونيو تبحيدة عمز دما ببوزح كأ عماسيو أتاني إشتي كلاتهم نأملح كأمنو مالتي لما عاتن غيرا ترخونيهم أبتبرخا لما عاتي ترخونيهم توالسي قريم كن واتيهم كدوليو بتحادخا نن ما عاتي تخون حازو مستوهلو تحانت ما عاتي مسحاسكم بأسي أملح كم بروكومي مغنياتو ذا نحيسكم من دلهم قراس سنة يكون عندهم براخون دلو أنا سيفت أرس لزغونكو ينبرس لزغونكو انجيرا ملعت كمان كابسما يمتيزي أبزس انتاي محارسكم انتاي معاقصتكم انتاي دبلع على وفزي خيط كارو بغنزبكا كمان تغوزو يبلون برخايو زي درق يبلون كوحن حامدن مريتن ينبر ولا حانت يبلون حجي أنا دبلعكم دلهمو زي أنا سينبركم كم تخونكو أمانوني يقول مالو تم قال يوم قول من هالبات سكت صباح مو صباح كيلهم سقرب كابن زي عقينهم كيس أقوبو زي من هالبات محلوتا خونا نصباح محلوتا حتى خمو آيت بولون دو ملكوتا من نفسكم تتعطوكم محلوتا أي مبالكم منيركم نعيدو محلوتا يدلينيو حتى تمست ملكوت كترى خبسي زي قليل لا يكونن ندحرد أزيتا دي حاسكا زيتات كي حاسكاسي خمي غير خريستوس وانا خخون ثلاث سنة تبتات كسريهم تحاد انتهي للو ابتني اشتي نقر اندحد ادي عمز كوين تحاده ابعاب نقر وانا عماتي اويل والله فتحاده ابني اشتي نقر امون تون كخا ابعاب نقر وانا امون كون كاللخا ابتخال ايتي انتهيت بالنطبلا ابتخال ايتي نطبي بغنزب عمصا امونات كديت خونو نطريت حقي حدر زباكم دا امني
نجنزب عمز عملت نزناي مدري سلد مالتيو بزناي مدري سلد سي نتمنفس نتناي منفس instruction عند حد عادي دي جبركم ما بزناي مدري سانتيم غيركم بز جنزب عمز أتوايد دلو بزناي مدري سانتيم سبات تقوملو سانتيم غيركم بزي غيركم نتن أملاخ تدلين دلو وين أملاخ instruction تدي جبركم من سي كم غيركم ده بتناي ملقط من النت كتقوم قوابكم تجنزب الحدر بعد لهم مالتيو حال اللوية انت قال حال النتبخ خمس علمي قال النتبي ثالث نتبخ الله أول مديتيت كنقبرينا ثالث نتبخ أنت أتفليا بنا يماتكم ومنات كاديت خونس ناتكم دهبكم دعاء منيو بنا يماتكم دبلوم دلو إذا سبع إذا نايت النقص إذا جنزبيو إذا ما فاتوا دقورو دلو بتنايت النقص جرسي دحان محيلك الله دحان قدي فلك الله نعخا إذا ميتن دينيركا دحان أنا كخفوا أيكم كنا أنا زي حياوي أنا زي تفتن نديها زي كم زون قالوا كمان أيكم كن دحان ميت مش الكلا دحان حمزة قبر الكايسك دحان حمزة قبر له زي نصطخ خندي لكي ثمانية لني نعد دحان نعد أربعة قبر الكي دحان إذا أربعة أخلكيه حجز بعلو نتسلسي نتسلد بتندلو نتسلد غيرو خان سبات محرم دلو بتسلد غيرو خان سبات دحقوسم دلو زي دصقوم دلو ايد مسل كن سلدي كونن زي زي انا تنقوس اندي زي سلدي حجبتنا قال اكاد دلو زي مدر دل سلد انا املاح دي ورقم برون مدرن ملاتان تنفاسهم سبات تمام ادنبرو قلمه كله زي ناتيو دي دلو دحريهم مزمور 24 ولا مدرن ملاتان تمام ادلو تنفاسهم ناتيو تنفاسهم كي طرفه هاليلويا امين دو يسوع كريستوس غويتاي praise the lord حجي تنطب انتاي اندحري لكمني ازي بدينات كاز نات كدي كونه يدلم دلو تمانا دهابهم سي سالا زد غبركو ايه سالا زد غبركو ايبلنيم كاب مدري خاب سماي دمصم نير مصنير هاليلويا حجي نخرستيانات كما يغيرو شيطان يتاللم مسلكم سمعوا يسوع كريستوس غويتاي praise the lord እግዚአብሔር አምላክ ይባረክ ክብሬን መንፈስ ቅዱስ እስከ ናይመን ያ መንፈስ ቅዱስ حجتنا نبدلنا اذا املاح دو خاف سمايسي اذا سانتيم كدربيلكا ايو اسغاز سريحكا على خاطر ترتريلكا فحترتريلكا قلمله دبل قانقوا اب منفساوي متيلو كالوت كانت يقول نيرو اذا انكو املاح يخبنا يقول مو شعو سلدنا نابتلع علي نابتلع الاختي املاح يبنا سانتيم كايو بلو يوم قلمله دبلولو زربالو نمنفساوي قال لهم كله سبات غنا تني بحقي ناي ملكوت حقاخه انت كم غيرو كونن املاح دبكا قال الله ناي منفس حقتات كم غيرو خم دبكا تسرح كم غيرو بكا تا بيزنس كم غيرو بكا تا مويا كم غيرو بكا تا خت مهارات دلكا كم غيرو عدل خفتلكا تي خطرخو دلكا دغيتات كم غيرو خفتلكا كم غيركا تسرح كايوخ قوم نغر خونلكا كم غيركا خطيخا حيل رخيبكا توفر كلمات الله زمولو ناي منفس ترجم الله هاليلويا ويكأني تمنفس دهبكا يو امين دو እግዚአብሔር አምላክ ይባረክ ሕጂ ኣብዚ ነጥብታ እዚኣተን ሓዙ ኣብታ ገንዘብ ዓመፃ እሙን ከይኮንካዚ ከመይ ገይሩ ዳ እቲ መንፈስ ናይ መለኮት ክሰርሕ ከመይ ገይሩ ዳ እቲ ናይ መለኮት መንፈስ ክሰርሕ እቲ ገንዘብ ሕድርሲ ከመይ ገይሩ ክሰርሕ እቲ ገንዘብ ሓቂ ከመይ ገይሩ ክሰርሕ እዚ ምድራዊ ሳንቲም እኳ أوكا أمون كيكونكا حجم بأربعة أمدر دلون غيرا غيري يدفتنهم نيرسو نن معالتك آريو قولن كله أزي أمون دخا أملاخ ينبركا خم دخوني يقلبكا خم دخوني يبلعكا خم دخوني نسو دبلكا انت قبركا تراي كم دخونكا تربحزي أزي أسي حسكا يا دخا هاليلويا أزي حسكا يا دخا بزعباتها ما بلدكو زارو كلهم تايلوهم أزي أسي مقبا قلبا هيوتا يا دهابك حجي هيوتكا ختبسي امين كايو ديخا خسع كندو كمزي اغيرس كسلطنومي كمزي اغيرخم مهرومي شعوساتهم اذا املاح بايد نبر كوبليوم املاح بايد هذا نبر اذا سبح بقى املاح دوق علي نبر انبر بنغيرا كون نبر اعطيت حتى ازي معرف 10 شي دنبكما نزا زانتازي امس زنتولم وكان ذا مثال زي امس نغورم وين ذا بارابل مسنغورم بمثال زاربالو خندي دللو نعم مسنغورم تايلو مسلكم نعاود مسبله
كم زلوهم حدا جزء نخلت قويتات كجزاء زخال يلبون وينت حدا زليو نت حدا يفتو وينت حدا تأزيز نت حدا نعم لحن جنزب كتجزؤوا عيد خلون يخم لك زخل زارون سنة حسب زعبازيو مالتي نخلت خد جزاء تخلني خا سلازي ويمستلخا ويمستخا اللخا نجنزبنا عم لحن كتجزؤوا أي كألنيو إذا أخي يترحم ما زي من فسوين يدخلون يخم يدلون دلو زي سبعي تجبر أخي يترحم ما زمستي زي أخي راهم ما بزي أجركم كي تمهركم سي إذا من فسوين يدخلونكم آمنكم يتبهرونكم حجي تسانتيمم سمسوا خمس لكم كل معاتي أملاك نتسانتيمم ولا حنتي تقبلوني تمالتي ولا حنتي تقبلني مثلكم إذا أملاك زي أقول لا كان يراس زي أخا مملأتها بزي أجرك أخاز زي زخا قبرمو بزي أجرك أخا تمسح تبلو يكونن أملاك تقريبا تحريلسي تتصقم تطميس بليعو أنا تفطركو أكلسي إذا عليكم مون حوغازي علي خايو حقس كايو قالي تنعود حقسو بليعي ستيت أجيبه قال ما يدلو دلو بالعزي زي فقط أملاك خوم كله قبرتات أملاك كقبر كله إيو بالعي كبليو حجي تاسانتي كتمت أخلخا جن تاسانتي من أملاك كتبو خلخا انتهي يخون على دحري لكم أبزي جنزب عمتها ومن مسكون كاسي شعو أبتني ملوكوت أكسسي الوكا كما يتولد الله أبتني عمتها لي تأمنكم دا كم يجرزيني ملوكوت كسرح حجي إذا ما نفس يتصبه كسرح دليو كسرح دليو نزق الرأس كقرص دليو نزل سرح كسرح دليو نتنا كريستوس من منفس قدس متى معرف 10 شيء معرف 10 شيء يوحنس اتمنفس حق مش متنا كل حق خمر حاكم يخبر كله كابتو بزح دبلو انتايرو نص نعك خبرنيو نايرؤس زربا يبلن يلوم كباي وسيدو كنغروكم يو حجي اذا منفس نكريستوس كسؤلو دليلو ابيوت ناي سبات حجي خسؤلو خدلو خلو ግን يصبي مالو بتا ገንዘብ عمصا امنات كخونو واذا ገንዘብ عمصا انتي ማለት ያን تحريلكم اذا املاخ يدمبركا اتمنفس اب نفس خمس سرحتي كابزي ابيت كادلو سانتيم اتمنفس خسر حدلو اتمنفس السو يعبي اتمنفس كتركب يخاتلك كابزي ابيت كادلو سي اتمنفس دهبكا يعبي اتمنفس نبر مسبلكا يخات نبر مبر بزي ابيت كادلو سي ولا حنت تقبر يتخلني خا نسو مسكفته نسو بلع مسبلكا نسو نبر مسبلكا نسو خازا دنقت كابزي حدقه خازا ختايقه وصا مسبلكا نسو مسفوركا زي امبر بتبع على خات تقولوا سي حجي خم تكون مسجمركا اتمنفس اب نفسها مسرح يجمر شعو اب نفسها اتيو خا نبزلو ناي ملكوت سيستم ناي ملكوت حقتات موتن تنسعيون بموتن تنسعيون تجبره دبل بملؤ اتسئلي او يقمطو مخنيت خلا وسيلو اذا نغركم يدولو دلو اتسئلي ناي دموتن ناي تنسو ناي كريستوس أو يقومون تا مالج مسلكم نتا أرجيت من النت كانت أنا أملاخ دي فلتو حسب أملاخ دي ركب سب أملاخ بتوزع عليهم برد نبر بنجرا كونن دنبر دبل ديبل من النت نتي أرجيت من النت نعو كقرصو يجمر كفرصو يجمر كالعلا يجمر نعو شعونتي منفسها وأكل كانت حدش فترة نتحدش فترة بيولد أبي جورو هاللويا نتحدث فترة مسؤولية وهاهدو بمن قبل نتحدث فترة غيره خاء هلونو يقلد هلونو مالتها مالتي مثلكم هلونو مالتكم مالتي يسوع كريستوس عند حدا اتم مزبط اميام اذا مزبط يدنقصن الله سلام سمعت مساغيرهم قد خلوا حلوا لهم اذا حجس كانوا بلعم وامو خدز اكل تلديبلنا مو خدز اكل انجرا ديبلنا ورانا كتبيت تغزانا قلم تچنيقم تنقالوا حجو اتمنفس متي سلادلو اتم قبر ملكوت قبر منفس متي سلادلو اذا منفس زي كرابح يخيليو ننجرا اتقچاسي حدا قچا نبرزي مي تقچا خونيو شح قچا خوني كويت بالدل تغوغو غلمل تبايدل في ايه دلكات اتو منفس متيلو اتي غبر دلوو حيل دلوو اب نفسها وشت اتيو حكيم ابدمكا كانسر الله دبلكا نتي الله دبل نتدم كصريو دخل نتدم كعريو دخل ملكوت مصيلو نزنتن كاني كرابحو حجيت منفس مصي سلدلو غبرتات حيلي غبرتات املاح غبرتات ملكوت درئ هاللويا ስለዚህ ሁሉ ጊዜ ነታ ገንዘብ አመጻ ከተቀብጻ خلخا በታ ገንዘብ አመጻ ኦሞን ክትኮን ከለኻ እቲ ገንዘብ ሐቂ እቲ ገንዘብ ሕድሪ እቲ ናይ መለኮት ስራሕ ሽዑኡ እዩ ዝስራሕ ሕጂ ከሰጥኖም ይኹም ሆሮሜ በመንገደይ ክኾዱ በቃለይ ክኾዱ እተተወልኩም አቱ ውጻ ተወልኩም ወጹ ክኾኒኦም እዚ ኸኣ ኣነ ኣብ ነፍሶም ብምእታወይ ኣብ ነፍሶም ብምሕዳረይ
كنوبرو أنتي أو كندقوم بمنباري إيخو خون سلازي كريستوس عم نسخة خوين دينا بركولسنا تقالاتو كتفلطو يتخلنيخا كتأزازو يتخلنيخا كتأبنو يتخلنيخا بيتخاب عفو دوات قال إنبرا لخو يتولنيخا كاب عفو دوات قال دا آمن دي قال صدق خاب عفو وطيمو أي كملسني تمايرنا دينا حكي قال صدق خاب عفو وطيمو أي كملسني كله بركخ سقدل ليو كله لسان كأ يسوس قويتا مخانو خنقري فيليبي أمسي نقرأ خلو قن أب إسياس رئينا لنا ذا حلف أوان حج كروسوس عم نفس خادنا برمسكوني خا السبب بقال أملاخ يدنبر كاب أبا أملاخ دوت قال بايت هذا مبركة وأنت أملاخ بايت جابا قبلك تا أملاخ بايت مرحكة تا أملاخ بايت وسبت قربلك تا أملاخ بايت زي خاب كل مع دوت أكا خاب دنقة دوت أكا زي أملاخ بايت يتكاث نتسلدخها أصبع كا تنعقه هاللويا أملاخ حجي نتسلدخها كل ما عاد بتنو ما حد سنتي مكو بنك خاي هاللو خاي كون ندبلك إزي كباكات بكاء نو إزي أقوم متروخها داكم تقبلوا نقرأ كاي إزي أبنك خاطوه خوفا بلو أقوم متو خوف لك معناه نعم ده أنا كنت معلتي زي أقوم متو أنا كنت معلتي يقولون نيرو نلومن نصبح عند خونكم سلازم أقوم متو دولك أقوم متو خوف لك أيو نتي أو فرّو دولك أو فرّو خوف لك أيو نتي خفلو دولك خفلو خوف لك أيو نتي نابا يمسعي دولك أنا أبو خو أمسعي أنا وندي نخلو كويد دولك هذا الصادق نتقوم متو دولك أنا تيو اتهابن دولك أنا تيو اتبلع يستيد دولك أنا حجي تبلعنا تستناسي دينعوينا ابن إير باولوس تقولوا دبر كله بكريستوس غيركم نخبر أملا بكريستوس غيركم نخبر أملا تقولوا دبر كله كويد دولك خدك أسكالها إن كريستوس يلكا إخا تدك أسكالها مستسعك أن كريستوس يلكا قالك هتحسب قالها أن كريستوس يلكا كنت وفر قالها نسرع بروفيت بيجي شو عند ذكروه كنت مشيت قالها زي إن كريستوس يلكا باسم يسوع كريستوس تمشيت قالها خوف كتب قالها باسم يسوع يلكا خوف تبل حاب كتب قالها باسم يسوع كنت أمت قالها باسم يسوع في الشق كتب قالها باسم أنت تقولوا دبل بمولوسي كريستوس أو نفسه خوينو دنورو دلو كويد لهم دلو قل بقى قاسب غيرو يغنقرهم دليل تام جمرة تقصنا يا تقص ذكروها أم عراف كلته قالات يا ذلا هاللويا كريستوس أبن نفسنا خنا بردلنا لنا أزي حلمنا حكاين دي كافكي في حكي مفتاح ساقل بموت كريستوس كابوتا فتح تلقي معكن داي سنفر يسوس أباي سريتو يوج عاود كريستنا سؤال كان منفساوي خم ديت خوين حجر أيوه سؤال كاسي خم ديكون نقدر من قد خم ديكون منفساوي أيوه نقدر من قد خال خرصوص أبن نسخة خم ديكمت أبن نسخة خم دينبر أبن نسخة بورو خم ديكبر سؤال بقات عن نسيب خم ديكون أقات عمي أملاخاوي هاللويا تفتري بعدون بعالم مسيح نفسه يحلفوا لنا كافر بفغري بتقى أبانا حادث لمدري كعري برسول محي كريستنا هيجي كم نركم تحازيهم حدا ميديكال دكتور سي ميديكال دكتور إذا صبغوا تخفل ميديكال دكتور قال ملأ إذا مليون تخفل دولار إلكم نعمنت حسابه نعمنت جيت بزعبات مليون بزعبات الشيء قال لك عنا نقول إذا أذا جو خبر تخفل قال ملأ منكم حجي زي أقات أمي سو إلى مبر زي ما رسي حزقون كمان أنا سي دكتور كمان مثلا أنا سو إلى عندي بزي سو إلى بس حلف كسي صغار أنا دكتور يخاي لهم ناس حجي خوينه أيبني زي دكتور كخون سي زي هواتو ملو دتفعلوا عدميو ملو دتفعلوا خندي من قد دخلوا خندي قعدوا خندي مكلا خندي شجر خندي تميت خندي قال ملأ خندي حدا خندي دنقت حليفي يوبس إذا
سويلو بقاطع مزي بس انت حلف كله قال يكون تخوين ودلو حجة منفسه وتكون كلها سويل قال بقاطع مزي قاطع مزي قويتها تقبل زي معجنتها هذا حلف وحديتها ونو عجل اخذ ورحي قال ما لقي نمبر زي املاح قال كله بقى بايدي باغرين سي نزا كلها مدرسي خدينوا حجة مسلك يدل نمبر نتمن قد ما يفلت كاين دلها حجة دي مسلك خاليوتي كخون دلو وغن كنتي زي حازو افزا غزا عمزا زي ومن دو يكون قادلهم دلو زي أكبر مسؤول كخاز تيتفلتا زي أخا أكبر تول كخاز تيتفلتا زي أنا إذا نبر تول كخاز تيتفلتا هذا جنزب عمزة شعوء أتي جنزب حقي جنزب حدري وكأت ناي ملقات ناي منفس جبري ناي ملقات سرح ده أمن بصراحة يجيروا خجبر بدي زي أداء شعوء طلع بيلون دايلهم نخلت قويتك الجزء يدخل نهم نجنزب نعم لاخن خون دخل يلهم سوالهم أتون جنزب دفوتو تنبرو فرسانسي يقالوا ونيرهم زي سلدهم هاو يبلالو زي سلد باي فوتني زي سلدهم دربي يبلالو زي بالعبا سلد باي فلتني يقولون يسوس كم زي أخوي كله شعواتهم لغلو عزم قابر قال ملا أكون مسمع بيت تمثلوا لبهم قن قال دلهم دلو أتمن فسكات وشتخا كريستوس يسوس بموتون تنسايون دحد يسرحون دحد يعريو ناي ملكوت أقحى يمسلكا إني رمبر دي ملكوت أيتعقر أيتحلف مستملكوت ركبير تملكوت عيفلتك كاني ولا كمالت زين كيد زامت ترزي أخي تجلس تلك دايلو ماله أتاني إشتي أمون تخوينه أب أمون خوني أتاني إشتي تعمل تخوينه أب خا عمسيو أبز كنز عمسة ندردا أمون ديكونكا أبتنا ملكوت قديب الكان تملكوت عشر حلكانيو تملكوت أمين كاني أيبلكانيو تملكوت سخاء خات الكازون جيرا سخاء تعبي سخاء فتاري ويخا سخاء فطوري أيبلني تملكوت نكرستوس هاي واتك أي سؤلوني بتحدث أب جنزب أماتكم ومنات كبديت خون أب تسلدي أب تناتي جنزبي أب أنا ذهبكم بعلي ذهبكم أبو قادي أمانكم نسي كم يقولكم ده أبناتكم ما أمانكمني أبناتكم دنبرة ناتكم كمان ده بعلي بكم وانا تايوتكم بعلي إيه وانا أنا فتيرة حد أنت ذهبكم من غير ده آمنكم أبد أخذ أمنوني هم قال أنت أنا ذهبكم قا ده آمنكمني أتناتي ده ناتكم سيد حنتنا عم بركلكم ديناتكم ناتكم كأقوى بلمن ناتكم دولهم كأقوى بلمن قل أتناتي كاب ده آمنكم حج زي عند حصريات الكا كم دل خيو زي نايم ملكوت أكل نايم ملكوت أكل نايم ملكوت أكل ندخونك تملكوت كابسانتيم نلعلي كم درزن كابسانتيم نلعلي كم تخونه كم دي معراريو تقومو كمان كم دي قرار فتيمو فتعارم فطورم كم سماين كم مدرن كم تخونه في اليوم اسو كمان دا وحده سماين مدرن امنغو تفتعارن امنغو اتتفتعارن فتيموم كم دي دالادول كم دي معراريو حللو اندابر حالكا شعوه كريستوس بايو دنبر انجرا دي تمالا انا يلمسي تجنو شعوه كما بيحو فرسان قال له لمسي انجرا دي تمالا انا يبجك حد انجرا خالي يبلنا نكو اتان احنا دينا تابدنا احنا دينا تغاغي ايرد اكم ديو حنقولكم دفون ديو ايتستوعلوا ديهم ايتذكرون ديهم كم يجرنا دينا نرابح نيرنا اذا الرابح ايتفلطون ديهم اذا الرابح دخل دي تفلطون ديهم اذا فتر دخل اذا اكل ايتفلطون ديهم اذا خاب سماي معنا دام تقلب نبر ايتفلطون ديهم مستملكوت ساعه كم دي داخم دي تراخوكم ايتراخون ديهم كم دخل لخا زي ما فساو تبعي الكاسي تجيش كا تسبخ كا تجيش دلخا زي عاد خطو اني وانجيل غيرنا عاد خطو التا غيرنا زي من نقح كوين كل عالم زي اناوزنا كل عالم كل مدري قال ما حج ديسبشن مالتي زي ابت عالمنا ملكوت لدي اتخا نتن حقتات ملكوت لدي قبر كانسي يمسلك دنبر ينبر نطبطب تبل كمان صقا اي نبرن ابت غواي ولا حنتي اي نبرن nothing happened اقواد الصحاب مزخايم سي اخفي كالو نتوم تاثيرهم كوينهم سي من دايت فتحنا اتا يلون ديم زمن فزانا اتا قصتا يلندي اغللت يلون ديم دولو خاسي اخفي كالو مندغنا كن فتحينا دولو سي ناتكا دنبرو خالوت وسخ كالو يخول نزيئه خساعه فلتا دايلو سبك املاك دوص قالم بر بنجرات راي كم داي نبر كساعه فلطو بزيان احلفكم نزيئه خساعه تفلطوا حجي آية فلطاني خا كريستوس يسوس اب نفسخا اتيو
مسعريكا مسنبركا أو كندخا خوينو دنبر مسكونة شعوء إخا أملاخ بقى إذا نبر تبل شعوء إخا بقى أملاخ غير كاتنبر شعوء إخا بقى أملاخ غير كاتسلت شعوء إخا نسخان أملاخ لقوبات حدا أكل تخونو كم أنا نابوين حدا تخونا نساتهم كأبان حدا تخونو تدهب كان نخبرها بكوم شعوء تخون هاللويا يعني ببالله أنا زنا أملاخ بهوت ما أنت خنبري لي كاب حقس بحق موتكو نا أملاخ بهوت مالت إتا هوت أملاخ أم نفسي كتنبر ما أنتي أو كندهي كتنبر ما أنتي تا هوت أملاخ إلا سي كاب حقي كاب تحيزن ندنبر حقي مالتي كاب تحق حتيات الموتن بحقه من قدي بموتن تنسى أن كريستوس تفتحكو حجز حقه من قدي بهذا لو مسا آمن كوسي صريح الله يقول دليل تاد آمين كايد بهذا اللي خندا آمين كايد بهذا أبو جنزا عمز أدي آمنكم دا آمن قرتي تملكوت كسرح وجنزا عمز أدي إسرائيلي سانتيم دا أمو مسبل كاشعنا لا سانتيم ماله ترجمو كخاليو كم زين عقاد مثلا كيكون ترجمو دا مالتيو أملاخ يدن برمبر إزي كونن دمبركا على اللوية أملاخ يدن بر نتدن برن أملاخ نتنا يملكوت أملاخ أمن الله مالتي ترجمو Praise the Lord أنسنا أملاخ بهوت من تخنبر كاب حقس بحق موتكو مس كريستوس تسألكو جناخ كريستوس يو أبايد نبر ذلو امبر دقيم أنا كون تنبر ذلو إذا حجب السجاد نبر ذلو دما بأمنت بتدفق أراني ما أنت هيك أنا نفسه زحلف اللي ودع أملاخي تنبر ذلو هاللويا كريستوس يسوع دموتون تنسون أب منفسي مس أتجور كوه شعوب بمنفس غير كريستوس أب نفسي بوتا مس حازة حجي أب نفسي كونه دنبر مسكونه تريقول لهم بخداني غيرهم أحاول له بسألوا تيك أني أحاول له كنقرأكم كل زراوكم كل خاء منفسه ونقر يخون له وإذا حسابات يدحن له حجي يخون له كريستوس أب نفسه خاء أدخل له أب نفسه كونه خنبر كله حجي أملاخي أب نفسي دنبر دله إذا دنبر دله خزي إذا أملاخي أب كندا كونه دنبرن دله إذا كله هو تتري ودلهم حجي زي أخا غير نيرو نفسي أخا خيدو أبزغا وعيلو أبزغا أحاديرو دبا هذا كريستوس يو أم نفسي كوينو أبزي أوعيلو أبزي أحاديرو بزي أحاديرو بزي أخيدو دبا هذا بزي أن مستير زي أني بزا مستير زي أيو هاللويا بزا مستير زي سبك أف أملاخ زوج قالنبر أملاخ دمبركا هابتم كبلكات خوينو بعلو هابت خبكاي عبسبكن كبلكات خوينا عبسبك قبركاي قفوق خبركاي دحر كوينو قفوق خبركاي هاللويا مراحتي خبركا إذا عبيت سخابتن كابتن دمصا يكون كم عرابن كم مبرقنا يكون دمصا أملاخ هنا إذا حدا دايلو دلعل نذا حدا كب دبلنا تحدا خا دورد أملاخ يو دغورو سب حيلو أيبرتعن إيو إذا نجر زئة إذا مستير زئة إذا مستير زئة أبي وتيك فتشها منفساو خون مأنتي منفساو تأملاخ دور سب خون مأنتي تتفتين دوت سب خون مأنتي إتو كريستوس أب نفسي دنبر دلو كخون مأنتي إذا نجر زي خجمر مأنتي إذا مستير زئة أبحيدة عمس أبوزح عمس يوم أبحيدة أمون أبوزح أمون يوم أو جنزب عمس أمون ديكونه تملكوت أيسر حلون يوم إذا مستير زئة حمشت شح عصرت شح إذا أوفر جري كتحاسب $10 شعوه إذا 10 عبي نجاري مسلكه دايب لك أملا 10 داني 10 داي 10 ما يدخلني كم يقدر أنا بزح دادين عخاين عمله مع سكين بزح أتم نفس خاف قبر دلو نايم ملقط كلاتو أتناتو خلاتو أتناتو عنقاتو أتناتو صفحاتو أتناتو مستراوي ملقط الناتو انتاي خل دجانوي دبسبسه ريسا ختص دخل أتناتو عم مزرعات مستدهاو كاس nothing it is nothing شعوب قيوتي عم خان دا صفحة دخيل مغنياتو تملكوت عم نفسها خوينسي صفحاتك يخون نسو صقعخا خون نسو عمخا خون إذا بكريستوس غير زي كله خيل يلو بكريستوس بتحيل دبني نقولو حجي كله تخيل ابزخون كاسي سفح تخون مسلد اديبلنا ندحري لهم بسم يسوع كريستوس سلد خمص بتأمرات سلد زخمص يمص شعو
بين صنيحو أبي صنيحو أبي دخا خيدن يريو تسلي إذا أنا قرزي أزي أملاك حلفة مزولك كيبلك خلق حلفة أملاك كان بتأمرات سباسي إذا خفلو دي يقولوا إذا تأمرات كوينو إذا خاءت حاليه إذا خاءت توغيرو إذا خاءت تبصحو أبز درجة إذا خاءت تبصحو تبعيلو سي بسانتيم كا خفيل كا زي أخانو كلهابو لي زي أخفولو لي همو هذي أقولكم كا زي أسالو لي كتب له دي تخيل نجار يقبل ما يتود نبرسي تفيد نبرس ترخيبو بين غيرو زي أخنا بلاي نخلينا بين غير خم ترخبه زي أخبى عليك قالني ساينة زي فلتو زي فلتو اتملقات كسرح كله نايت ملقات صفحاته عمقاته عبيته عب نفسي كسرح صلوه خرقة عب نفسي قبرو خرقة عب نفسي نايبا حقي كريستوس يو عب نفسي دنبر دول خخون يواتي اسأل الله ات كريستوس دو سب خخون اسأل الله بايا in the mighty name of Jesus Christ سب كاب أف أملا بزوت قال مبر أملا خيدمبرو اتخاب أف أملا خدوت قال مالت اتقال صدقي خبا وتيو نباك أيكمل لسنيو كسلتيو كله برك خاخم برك خليو كله برك خان قويت الندك وجي تبهلك قال إذا قال زي أم نفسي كنبر منتي نزق قال زي خامنون كوزوزون منتي إذا قال زي دمبرني خخون دمبرني خلو زي خلو ونيو دمبرني خلو زي جزاز نايمن يتوالي إذا نايكله يخبالي وزغتاك نايمن نايكله زغتاك نايك دمبرك خلو كله دلك يخجبرك دمبرك خلو أم نفس خاد نبر مسخنة شو كله دلك أخذ خون ده بالكهون كذي خون نعم لا خلينا كله دربي يحجد أني تجمع خماني بالإنزي أترى إذا لندي خمان الكابل إن التقديداسي بدي أخاف كوي ناس حجي كوي غير كوي بالإن ذا سر كاري عنده ذاخته كون كذي زويل كحد عرق أكون كتخون كريستوس دنبر مسخنة تحدث عن حس يدوم تصوص إليو دنبر مسخنة تبع الملك ولو تأخذ الله هاللويا دنبر مسكونة اتي وانا ملكوت بلوه اتي ذا العالمنة قوى دي اخلو سماين مدرن قوى دي اخلو من الناتو دنبر مسكونة اب منفسكا سفرا دا حازة مسكونة بحقاو من قدي كابت حادة قوريت كان تسليع كان اتو ملكوتو مستقات امكا ملكوتو اب نفسكا دنبر مسكونة عين خات تغفتا مسكونة بمنفس تريئي مسكونكا بمنفس كيمكا بمنفس غيركا قبرتات اتلعل تجبر مسكونكا قبرتات العلابي واتكا تجبر مسكونه هاللويا إذا مستيرزي كجلس عليه إذا نجرزي خوخنا عليه إذا نجرزي شعوي تدرساناتك إلى الكبل شعوي تناتكا تي منفسكا شعوي دعلل هاللويا شعوي منفسكا دعلل هاللويا كسجد الكايلة بركاخيبة درساناتي أنكيديو كعل شعو إلن درساناتي بلوه اتو ملكوت كأمس هرساني مس زنبني مس زنبني اتو ملكوت مس وحزني اتو ملكوت رباطات ما هو مس وحزة كاب لبي كاب كبدي رباطات ملكوت مس وحزة اتو ملكوت فسيسو دخدن مسكونه عبقص مدري دملخ مسكونه دغزء مسكونه نخلو دنبرك مسكونه نخلو نايص علامات حيلي دنقطقط مسكونه تملكوت كا دفسس مسكونه in the mighty name of Jesus Christ اذا مسترزي اخطرداني أملاك يدمبرك حجي مزحزوكو أملاك يدمبرك أملاك يدمبرك أملاك يدمبرك أملاك حجي تحقوا أفلاي تدقر كايقنا يمبركاني دلو مغنياتو تحقوا أفلاي تتقبروغن نسو أب نفسخا بوتا حيزوس أب نفسخا خوينو زي نتاسرح نداسرحا خلو خرئي حجي نايمانيو ناي كندي سبيو تاسرح نداسرحا خلو خرئي زي أقوى دي سمعوا زازربات نقروكم دلوكو إذا مستير زي أقوى دي تقلصت لهم زي يسوس نقروم دنبري تم فرسوان ساعة تخوين مسحقون يرم تم سلد فوتو فرسوان سي يلا قلتلون سحقون نبرو قلما ليلو سخاتكم سيئتون كونتتات قلما ليلو نسابات كبيت صار تصورهم وعلىهم قنا خصر ودي يدليو تأتو لي يدليو سخاتكم يأتو تنقالو تايتلتو حج ازي نزا حقاك وخي فلت واخي حازواسي خمي قرزاني أم نفسهم كوين خنبر زي أملاخ يدنبرك خولو ويمس أملاخ ينادلنا خولو سلازتي خم ينبرك أملاخ ما لازم أملاخ دا يدنبرني أملاخ يامنس يكون دنبر دلو تبلو دي كونسي اتي
بتجبر نسوب علو خجبره خلو بعلو خنبره خلو تهوتك بعلو أب نفسك خوينو كرأ خلو جبرو فريقو كرأ خلو نايمه الله قم نجر كرأ خلو إذا مستير زي أخذ كون اللي إذا نجر زي أخذ كون اللي إسأل الله in the mighty name of Jesus Christ in the mighty name of Jesus Christ بذلك تزي ملكت كرئي ناي منفس ملكت ناي منفس رأي خرئي رأيتات ملكوت كري رأيتات ملكوت جبروخ جبر كله ناي بز حسابات جبر أملاك تطويلو زي أم جبران يرو زما هبا كان يرو you have never enjoyed his best يقولون prophet بيجوا السوسي خالي ما هبكم يرجون مو من قد يتخفتلو سئلوني ده بكاز ده أمو مالسي نعود أمن قد بهالي مالسي تحدلي ده أنا هبا كان يمسلك إن يرغمو كم يكون نحقو إذا ده فقدر اللي تخوينه بصدق أنت ده كوينه تأيدو حد صاره حج زيادة عريان الكاسي شعوتي ما فز مجبران يرو زيادة تخوني رخاني إذا مجبران يرو كنت خو قبره دخل 1 مليون ينيرو حجكن كابن زي حانت دي او كلت يتراغير دلو كابتن مليون وعد مليون كنت اخو انت طويل اندحريكم 2 مليون ده امو اذا من قد تفقدلو بصدقي انت اي قبر سودا سو انت قبرو يو ابتناتك حاتياتنا ابتناتك غودلت اندو يحبر سودا برهان اندي منغدو او دا صلالت دلو او دا ممللا صلالت دو يركبي هاللويا إذا سرح حزي خسرح إذا دموتون تنسون كقرص دلوا خام نفسي كقرص كفتر دلوا كفتر أبتي كفتر دلوا حدش فترات أو كروسوس يسوع ما حدر كركب أو هو هاد أو خسر سني أو غينو خفري بفريقون مدرخ ملأن كمل كان نخلو ناس علامات حيل كمبر كخون كجزء كخال ما أنتي مستيرات ملكوت كجلت عليه مستيرات ملكوت كجلت عليه مستيرات ملكوت that's why حجي دايق تريخهم مثلكم أزغلوا ماس ميديا عند حريخهم تم سبات أبنفسهم تناكرسوس نقص لدي تلاما مدوه كم مهاروهم دلوهم كسمعوهم دلوه دي سمعوه دي حزوه نقركم دلوه أبنفسهم دي سرحهم دلوه ما نفلتنيهم تراي ككافلو تقصي ككافلو خستاي كال أملاك كسبكو قرب وعدي حاسكا دلها من قد نتقند دي حاسكا دي تخرسوس هم نفخنا بركولو دي تعام كايو دلها أي فلت أكاني خمان كم دي حاسكا يدلها إذا رخيب كايو دلها إيدو مثلكا سقعت منافستي شعوء أنفوفيو أي طعيا يحمم مسكون كشعوء نابتم أملاح ثبات مسكتك خطوليل كام جمر خلافة لفي شعوء تايدا خمسة تلتاني حكا إذا عباي كاد نبري منافستي إذا أبك سايد نبري إذا عبدهم دم اللخي إذا أبك سايد مسؤول شعوء نو أنا داني وانجيلا دي أنا داني خسين دي أنا داني أملاخ سبن دي كريستيان دي كمي جردان خم قبل أنا داني خمي جرد أعطي نفسك أنت هتقميت نيرو خمان يتفلتني هماني هذا كريستوس من نجار كان يرو أنت هتقميت نيرو كمي جرنعو العلو كمي جرد حد نسوء نفسك آتيو شعو كريستوس وانا خون أزغلوا زي كريستوس من نجار كان يرو حجة المست كريستوس تولد اللقاسي أي تفلتو أي فلتك أنت خوينتي واتك أي سمعك أي تسمعه خوينتي واتك يخون كابا جميرو حج نززي كفواس أبيوتنا إذا نجزي كفواس أبيوتكم كفواس أبيوت نفس وكفسب كفواس نزق على زي سامع دبلة كفواس كاب أملاك دوت سقال يدنبر كيا إذا نجزي أتكون أسأل الله نعم لا كي أمنو أو نفسي كي أتو أو نفسي كي يسرحو أو منفسي كي يسرحو أو كنداي كوينو خي نبر دخل كلامنا دبلة كلنا سلامات حقتها بدم يسوع كريستوس تقلص بسط عزم يسوع كريستوس تقلص بسط عزم يسوع كريستوس كل عينة wickedness كل عينة كفاءاتن كل عينة جبرت سلاماتن نايمناس تخيداناتن حقتاتن كل عينة سرعاتن أملخاتن بمولو تجبر دبلة خاوني ورد دمته تسألون دبلة كريستوس مسلمان فزي كي واحد أب نفسك أسفر خيركم دخل كلام دبلة حاو منفاس بالعكابة لهم يسوع كريستوس نازريت هاوي حاو منفاس بالعكا يسوع كريستوس نازريت هاوي حاو منفاس بالعكا
حاو منفس قدس يبلعك بسلطان سم يسوع كريستوس بسلطان سم يسوع كريستوس فيسوع كريستوس نازريتاو حاوي منفس حاو ملكوت إلى مصكا اسكي إلى مصكا بلو احرر كابلو تحريك يو عبد الله تصور كيو عبد الله عبد ميدي خد الله اب امرويدي خد الله اب حسابيدي خد الله اب سمعيتيدي خد الله كل عينت ما اسرتتات رخصت ما اسرتتات تنقلا ما اسرتتات دغمتي ما اسرتتات مرغم ما اسرتتات كل عينت ناي شيطان ناي زرغان حقتات كل عينت اغماد ناي تنقلا اغماد يسوع كريستوس نازريتاوي تمنقص بلو يسوع كريستوس نازريتاوي تمنقص كابيوتي تمنقص كابيوتي بسلطان سم يسوع كريستوس تمنقص بسلطان سم يسوع كريستوس تمنقص بسلطان سم يسوع كريستوس حرر بلو كاب سمايات حو بلعك بلو حو وريدا تلقمص كابلو حو وريدا تحرر كابلو نزي مستير زي خيغلصلي እዚ ነገር እዚ ኣብ ነፍሰይ ከይሰርሕ ተخلكلኒ ደበልካ ኣብ ደሃለኻ ሃሉ wherever you are located ኣብ ውሽጠ ይኮነ ኣብ ወጻኢ ብዝተፈላለየ መንገዲ ጽልዋታት ካን ስርዓታት ካን ሕግታት ካን ኣብ ህይወተይ ከተተግበር ትደሊ يسوع كريستوس نازريتاوي ندد بلكالله بلو يسوع كريستوس نازريتاوي حرر بلكالله بسلطان سم يسوع كريستوس بسلطان سم يسوع كريستوس بسلطان سم يسوع كريستوس بسلطان سم يسوع كريستوس منفس قدوس يحررك منفس قدوس يحررك منفس قدوس ناي املاح ناي እግዚአብሔር መንፈስ እቱ በስም ኢየሱስ ክርስቶስ ትመጽ حاونا بلبال دلو ناي እግዚአብሔር ክብሪ ዝጸረ መንፈስ ቅዱስ يحررك ኢሎምጽካ يسوع كريستوس نازريتاوي إلى أمسك عبلو سيطان أكوي كل قبرتاتك يسوع كريستوس نازريتاوي يسوع كريستوس نازريتاوي حاو منفس حررك بسلطان سم يسوع كريستوس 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 يسوع كريستوس نازريتاوي حاو منفس يبلعك حاو منفس كساع سيول يبلعك بلو كل حقتات اغمادك بملو يبتخ بسلطان سم يسوع كريستوس حمام دبله قسل دبله قنزا دبله بمنفس قدس حيل بقسلنا يسوع كريستوس حاوهم كم تصحفه بناي ملكوت كده بذا ساعه زي اخذ حرب يسوع كريستوس نازريتاو ابل عليه خان وجالنا كم تينا تابلس ترجمامو فرن زل العالم اي رخطوا قاب سراخ دنقصت فرد يبلو دبله كلنا حمام حي يسوع كريستوس ينقص كابسولو ينقص كابسولو ينقص اغمادو ينقص متنتاتو ينقص بسلطان سم يسوع كريستوس حمام دبله دخام دبله حاتيات دبله مرغم دبله دخنات دبله معسرت دبله موقعات دبله ناي منافسي اسرار حاتات دبله كل عينت بحلمن برأيتاتن دواقع دبله كله ناي علامات حقتها كله ناي زرقان ناي رخصت يسوع كريستوس نازريتاوي حرر يسوع كريستوس نازريتاوي يسوع كريستوس نازريتاوي حاو بلعك حاو ملكوت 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 تحريك هذا اللي خاف تحريك هذا اللي خاف be exposed in the mighty name of Jesus يسوع كريستوس نازريتاوي be exposed يسوع كريستوس نازريتاوي تجلس بلوه أتانا ملكوت حيد قبل عليه زنب أتانا ملكوت حيد قبل عليه زنب in the name of Jesus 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 እግዚአብሔር አምላክና ነመስገነካ አለና እዛ ስራሕ እዚኣ ተሰሪሓ ክንሪኣ ዛ በክርስቶስ ጌርካ ኢኻ ትነብር እዚኣ ካብ ኣፍ ኣምላኽ ብዝወፅእ ቃል ኢኻ ትነብር ክርስቶስ ኣብ ነፍስኻ ምስ ኣተወ ኢኻ ትነብር ታድሞታን ተንሳኣን ምስ ተገብረትልካ ኢኻ ትነብር ትብል ምስጢር ኣብ ህይወተይ ክትሰርሕ ትብል ምስጢር ኣብ ህይወተይ ክትሰርሕ تبل مستير أبي وتك سرح بتملكوتك خنبر منتي بتملكوتك إذنتن أنت بعبي أنت بنيشت ملكوتك أب نفسي كوينو جبرتاتو خجبر ملكوتك أب نفسي أب نفسي كوينو فريقو أب نفسي كوينو بفريقو خمال أنا مدري كمال كان مدري كم بركة خنسيتا جبرتات ديابلوس كفرس ملكوتك أب نفسي كوينو in Jesus name can I برز الله in Jesus mighty and wonderful name hallelujah زيابير أمدحنا نمسكنا كالونا كبرنا بكالونا لأننا بلا كالونا سمكان قدسو سمكان خبرو سمكان قدسو لنا بتدو موت كاين تنسى كاين حق غيرك أب نفسنا بوتا خطركب مستيرات كا سلازغلص كالنا
ምስጢራትካ ስለዝገለጽካልና በመንፈስ ንዕንትና ስለዝኸፈትካዮ ናይ መንፈስ ዕንቲ ስለዝሃብካና ነዚ ነገር እዚ ክንሪኦ በዛ ለይቲ እዚኣ ክንሪኦ ቋሕ ከነበል በመንፈስ ጌርና በዛ ለይቲ እዚኣ ቋሕ ኢልና በመንፈስ ክንሪኦ ኣብቲ ናይ መለኮት ዓለም ክንርኢ ብራእይታት ለይቲ ክንርኢ ዕንቲ መንፈስ ስለዝሃብካና ዕንቲ ልቦናና ስለዝኸፈትካዮ بمنفس نرئي سلاز جبركنا بزي منفس جرنا نستوعل بزي منفس جرنا نأمن بزي منفس جرنا مسخان الرخاء بو سلاز إذن جردي سلاز هابكنا إذن أي منفس كلا تزي سلاز هابكنا نمسكنا كالونا in the mighty name of Jesus Christ in the mighty name of Jesus Christ in the mighty name of Jesus Christ يا بير أملحنا كل خبرنا عخا كل مسكانا عخا كل وداسين عخا كل أملخون عخا نقدس كان نقدس لنا هاللويا هاللويا سمكاي بارخ ممليسو سمكاي علبل سمكاي علبل سمكاي ودس سمكاي قدس in the name of Jesus Christ hallelujah እግዚአብሔር አምላክ መመለስ ይባርክኩም በዘለ መንፈስኩም በዘለ ነፍስኩም በዘለ ስጋኩም በዘይ መንቀብ ክርከብ ይተሐለሁ አሞታውኩም ብሩኻት አሞጻኩም ብሩኻት አብናብራኩም ብሩኻት አብስራሕኩም ብሩኻት አብ ሓሳብኩም ብሩኻት ኣብ ኩሉ ጥዕናኩም ብሩኻት ኣብ ኩሉ ዓለት ወለድኩም ብሩኻት ዘርኡኩም ብሩኽ ናብራኩም ብሩኽ ሓድግኩም ብሩኽ ስራሕኩም ብሩኽ መልወሲኩም ማሕፉዳኩም ብሩኽ ትሕዝዎ ደበለ ተግባራ ወዳውኩም ብሩኽ ናብራኩም ብሩኽ ሓዳርኩም ብሩኽ እግዚአብሔር አምላክ መመልሱ ይባርክኩም ብሩኻት ኩኑ in the name of Jesus እግዚአብሔር አምላክ መመልሱ ይባርክኩም መመልሱ ኸኣ ገጹ ይብራሃልኩም መመልሱ ኸኣ ጸጉኡ ይሃብኩም ሃሌሉያ እግዚአብሔር መመልሱ ገጹ ይምለሰልኩም ሰላሙ ኸኣ ይሃብኩም ምሕረቱ ኸኣ ይሃብኩም ሃሌሉያ ደግነቱ ኸኣ ይሃብኩም መንነቱ ኸኣ ይሃብኩም በመንፈስ ይስረጽኩም ክርስቶስ በትሞተን ተንሥኦን ዕሪኹም በክርስቶስ ብሞቱን ትንሣኤው ኣብ ነፍስኩም ይስረጽ ኣብ መንፈስኩም ስፍራ ይርከብ ኣብ ጸቢቑ ቦታ ይሓዝ ኣብ ጸቢቑ ይፍረ ኣብ ጸቢቑ ይውሓዝ ኣብ ጸቢቑ ስፍራ ይሃልዎ in Jesus mighty and wonderful name hallelujah ወዲና ለና ነዚ ተዛረብና ያቃል ደጋግምኩም ክሰምዑዎም ብትሰማዕኩም መጠን እቲ መንፈስ ክዓውዩ ኣብ ነፍስኩም ብትሰማዕኩም መጠን መለኮት መልሹ ኸኣ ክፈሰኩም ትማለት ፈሲትኩም ሲ ሕጂ ኸኣ መልሹ ኸኣ ወሲኹ ለማዓልቲ ኸኣ ዘኒቡ ለማዓልቲ ኸኣ ጽባሕ ኸኣ መልሹ ውሒዙ ድሕ ጽባሕ ኸኣ ዘኒቡ እንደገና ኸኣ ለይቲ ክሰማዕ ከሎ ኸኣ ክሰማዕ ሓዲረሲ መልሸ ኸኣ እዝራእታት ዝርኤ ንጎ ኸኣ ደጊመ ተሰማዕኩ ኸኣ እንደገና ኸኣኒ ከም ሓጭ ቀም ኣቢለ ምዘቀስኩ ኸኣ እንደገና راعيتاتكم أصبحوا ما أليادهم لغنقوا حزيو إذي أكال نايزال عالمناتيو إذي ما نفسوك قلت كله إذي ما نفسوك أو نفسهم كزرت كله أو نفسهم كوحز كله رباطات ما يهود كابكوبتهم كوحز كله ما لاتي ترقموا سلازل يتن معاتن تسمعهم مملسوا يدوسخ تمارس لا تفسسي تماري توديو أكونا وصعيلي تفسس نزال عالم hallelujah እግዚአብሔር ይባርኩም ወዲና ለና God bless you bless you bless you bless you in Jesus name amen hallelujah ካለ ጊዜ በኋላ አጋጣሚ አንራሃዊና እግዚአብሔር ይባርኩም ንበረከትኩኑ God bless you God bless you bless you bless you bless you in Jesus name amen